أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب فضل من استبرأ لدينه. بۇ بىر كىشىنىڭكى بابى، بىر كىشىنىڭ پەزىلىتىنىڭ بابىدۇركى، مانا پاكىزلىدى ئۇ ئادەم ئۆزىنىڭكى دىنىنىڭكى جەھىتىدىن. ئۆزىنى پاكىزلىگەن مۇشۇ ئادەمنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. مانا بىز ھازىر مانا سەھىھ بۇخارىي دېگەن شۇ كىتابنى ئوقۇپ، كىتابۇل ئىمان دېگەن چوڭ بىر مەزمۇنلۇق، يەنى تېمىلىق بىر كىتابقا، مەزمۇنغا كەلگەنتۇق. ھازىر ئەمدى بۇنىڭ ئىچىدە 28، 38 دانە باب باركەن، مۇشۇ ئىمانغا ئالاقىدار. ئىمام بۇخارىينىڭكى ئايەت ۋە ھەدىسلەرنى كەلتۈرۈش ئارقىلىق ئىمان دېگەن مۇشتاق، مۇشتاق نەرسە بولىدۇ دەپ. ھازىر ئەمدى 39-بابقا كەلدۇق. 39-باب. بىر ئادەم ئۆزىنىڭكى دىنىنى دەپ، يەنى دىننىڭكى جەھىتىدىن ئۆزىنى پاكىز تۇتۇپتۇ. يەنى دىنىي تەرەپتە مەن خاتا ئىشقا كېتىپ قالماي دەپ. يەنى دىنىي تەرەپتە تەنقىدلىنىپ، تەنقىدكە ئۇچراپ، مەكرۇھ ياكى مۇنداق بىر شۈبھە ئىشقا، مانا ئۇ ئىشنىڭكى ئۆزىنى مەن قىلماي، مۇشۇ دىنىمىز بۇيرۇغاندىن كېيىن، بولمىسا دىننىڭكى جەھىتىدىن، دىننى دەپ ئاشۇنداق قىلىپ قالسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە دىنىي تەرەپتە گۇمان، گۇناھ، مەسىيەت بولۇپ قالىدۇ دەپ، مۇشۇنداق قىپتۇ. يەنە بۇ ھەدىسنىڭكى بىر پارچىسى، يەنە بىرسى ئاندىن كېيىن ئىردىھى دەپ بار. ئۆزىنىڭكى ئابرۇيىنى دەپ. ئەمدى بۇ يەردە ئەمدى ئىستەبرەئە يەستەبرىئۇ. ئىستىبرا. مەن تۆۋەندە مانا ھەدىسنىڭكى نېمىسى دەيمىز. ئىستەبرەئە يەستەبرىئۇ ئىستەپئەلە بابىدىن بولۇپ، بەرىئە يەبرەئۇ بۇرئۇن، يەنى دەيدۇ، يەنى پاكىزلىدى، يەنى ساقايدى دېگەن گەپ ئەمدى. بۇ ئىستەپئەلە بابىدا بولغاندىكىن، يەنى ئۇ ئادەم بارائەتنى، يەنى ئۇ ئادەم پاكىزلىقنى، يەنى ئۇنىڭدا ھېچقانداق بىر چاتاق يوق، يەنى پاكىز، ئاپئاق ئىكەنلىكىنى تەلەپ قىلدى دېگەن نېمىدە ئۇ مەنىدە. ئاندىن بولغاندىكىن بۇ يەردىكى ئىستەبرەئەنىڭكى ئۆزى، بۇ يەردە لىدىنىھى دېگەن گەپنىڭكى ئۆزى لام، ئۇ تەلىل بولۇپ، يەنى ئۇ ئادەم ئۆزىنىڭكى بارائەت ئىكەنلىكىنى تەلەپ قىلدى. نېمىشقا دېسە، دىننىڭ جەھىتىدىن. يەنى دىننىڭ جەھىتىدىن دەپ لامنى تەلىل ئالساق بولىدۇ ياكى مەپئۇل قىلىپ، ئۇ ئادەم ئۆزىنىڭكى پاكىز ئىكەنلىكىنى، پاكىزلەشنى تەلەپ قىلدىكى، يەنى پاكىز بولىمەن دەپ ئىش ھەرىكەت قىلدى. نېمىشقا دېسە، دىنىنى، يەنى دىنىمنى پاكىزلايمەن. مېنىڭكى دىنىي ئېتىقادىمنى، ئەمىلىمنى مۇشۇنداق ئەھكاملارنى مەن بۇنى پاكىزلايمەن. پاكىز بولغاندىن كېيىن ئۇ دىننىڭكى پاكىز تەرەپتە بولغان، ھېچقانداق شۈبھە، گۇمان بولمىغان مۇشۇ ئىشنىچۇ قىلىمەن دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ قىلدى دېگەن گەپ ئەمدى. ئەمدى بۇ يەردە پەزلى. بۇ يەردە ئەمدى ئىمام بۇخارىينىڭكى كىتابۇل ئىمان دېگەن كىتابتا كېتىپ بارتۇق. يەنى ئىمام بۇخارىينىڭكى كۆز قارىشىچە ئىمان دېگەن مانا بۇ ئېتىقاد ۋە ئەمەلدىن ئىبارەت بولغان نەرسە. يەنى ئەمەلنىڭكى ئۆزى ئىماننىڭكى تەركىبىنىڭكى ئىچىگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ دەپ. ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، بىر ئادەم ئۆزىنىڭكى مۇشۇ شۈبھە ئىشتىن ساقلىنىشنىڭ ئۆزىنى، يەنى ئېھتىياتەن مەن ھارام ئىشقا چۈشۈپ قالماي دەپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمىنىڭ قاتارىدىن ئىكەن؟ ئىماننىڭ قاتارىدىن ئىكەن. بۇمۇ ئىمان، بۇنى نېمە قىلىدىكەن؟ تەلەپچۇ قىلىدىكەن. دېگەنلىكنى نېمە قىلماقچى بۇ يەردە بىلدۈرمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇ نۇئەيم. دېدى ئەبۇ نۇئەيم، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە زەكەرىيا. زەكەرىيا بولسا ئامىردىن. دېدى بۇ ئامىر، ئاڭلىدىم مەن نۇئمان ئىبن بەشىر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن ئاڭلىدىم دەيدۇ. دەيدۇ بۇ نومان ئىبن بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى نومان ئىبن بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ساھابىنىڭ ئىچىدىن ئەڭ ھېلىقى كېيىن ۋاپات بولغانلارنىڭ قاتارىدا ئىكەن. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ كۇفىغا، يەنى ۋالىي بولۇپ، كۇفىنىڭكى ئۆزىگە ۋالىي بولغان بىر ئادەم ئەمدى بۇ. كۇفىنىڭكى ۋالىسى شۇ چاغدا كۇفا دېگەن مۇشۇ ئىراق رايونغا، ئىراق رايونىدىكى ھازىر قاراۋات بىلىۋاتقان، شۇ يەرنىڭكى پۈتۈن نېمىلىرى شۇ كۇفىغا قارايتتى ئەمدى. كۇفىغا قارىغاندىكى شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدىمۇ ياكى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زامانىدا بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ يەردە ۋالىي بولىدىكەن. يەنە بىرسى، مۇ گەپنى ئاڭلىدىم دېگەننىڭ ئۆزى، نومان ئىبن بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ كۇفىنىڭ ۋالىسى بولغاندىن كېيىن بىر جۈمە خۇتبىنىڭكى ئۆزىدە بۇ گەپنى دەيدىكەن. بۇ گەپنى دېگەندىكى شۇ ۋاقىت ئۆزىدە بۇ گەپنى جىق ئادەم ئاڭلاپتىكەن. ئىمام بۇخارىينىڭكى رىۋايىتىدە بۇ نومان ئىبن بەشىردىن بۇ ئامىر دېگەن ئادەم ئاڭلىغانلىقىنى دەيدۇ. يەنە بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ نومان ئىبن بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھازىرقى ھىمس دېگەن ئاشۇ رايونغا ۋالىي بوپتىكەن. يەنى ئۇ يەردە ئاڭلىدۇق دېگەن نېمە بار. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىككى يەردە ئاڭلىغانلىقنى بۇ رىۋايەتچى قىلىنىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئامىر دېگەن تابىئىن، ما نېمىدە مۇشۇنداق رىۋايەت قىلىدۇ. ئەمما باشقا رىۋايەتلەرنىڭكى ئۆزىدە بۇ ئامىردىن باشقا يەنە بىر قانچە ئادەملەرنىڭكى بۇ يەردە رىۋايەت قىلغانلىقىچۇ دېيىلىدۇ. ئەمدى بۇ گەپنىڭكى ئۆزىنى خۇتبە ئوقۇغان ۋاقتىدا جۈمە كۈنى، شۇ جۈمەدە نومان ئىبن بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ گەپنى شۇ دەيدىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئاڭلىدىم دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ بۇ ھەدىسنى، يەنى بۇ بابنىڭكى ئۆزىدە، بۇ پەسىلدە رىۋايەت قىلىدۇ. يەنە تۆۋەندە بىر قانچە كىتابۇل ئىلمى ۋە ئۇنىڭدىن باشقا، كىتابۇل جىھادمۇ مۇشۇ ئەتراپتا، يەنە بىر قانچە بابتا، يەنى ئوخشىمىغان شەكىلدە، مۇشۇنداق رىۋايەت قىلدى. ئەمدى ئاڭلىدىم مەن دەيدۇ. بۇ نومان ئىبن بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مەن نېمە قىلدىم؟ ئاڭلىدىم. ھالال ئېنىقتۇر ۋە ھاراممۇ ئېنىقتۇر دەپ مۇشۇ گەپنى نېمە قىلدى؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنىچۇ دېدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى ھارام، ھالال ئېنىق. شۇنىڭدەك مانا بۇ ھالالمۇ ئېنىق. ئەمدى بۇ يەردە ئەل ھالال بەييىنۇن ۋەل ھارام بەييىنۇن. يەنى ھالال، بىر نەرسىنىڭكى ھالالمۇ، ھاراممۇ، بۇنىڭكى ھۆكمى مانا ئېنىق دەيدۇ. ئېنىق بولغاندىن كېيىن بۇ ئېنىق كىمگە؟ يەنى ئىسلامىي بىر دۆلەت، مۇسۇلمانلارنىڭكى ئارىسىدا ياشاۋاتقان ئادەم بولغاندىن كېيىن، بۇ مۇئمىن ھەم مۇئمىن بولۇش ئېتىبارى بىلەن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ قۇرئان ھەدىسنى نېمە قىلىش كېرەك، ئۇنى بىلىش كېرەك. بىلگەندىن كېيىن، يەنى ئۇنى ئۆزى، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى، شۇ ئىسلامىي دۆلەتنى قۇرۇپ رەسمىي ئاشۇ ھالەتتە دېگەن بولسىمۇ، شۇ ۋاقىتتىكى ئىنسانلارنىڭكى ھەممىسى ئۆزى ئەرەب. ئۇ چاغنىڭ ئۆزىدىكى ھازىرقىدەك ئۇ شەرئىي كېتىدىغان ئۇنداق بىر نەرسە يوق. قۇرئان چۈشكەن ھاماناملا ئۇ چاغدىكى ھېلىقى ئىنسانلارنىڭكى ئۆزى قۇرئاننى ئەينەن نېمە قىلدى، چۈشىنىپ كېتىتتى. ئەگەر چۈشەنمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنچۇ سورايتتى. ئاندىن بولغاندىن كېيىن بۇ يەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھالال ۋە ھارامدىن ئىبارەت بولغان ئىككى نەرسىنىڭكى بىر مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئادەمگە نىسبەتەن بۇ نېمە؟ ئېنىق بىر ئىش. چۈنكى، نېمىشقا ئېنىق؟ چۈنكى ئۇ ئادەم مانا كىچىك چاغدا تارتىپ بىر مۇئمىن، مۇئمىن بولۇش، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بۇ ئادەمنىڭكى ئاساس، مۇئمىن مۇسۇلماننىڭكى ئاساس كىتابى، يەنى ئاساس، يەنى ئېتىقادى ۋە ئەمەلىي ئەھكامنىڭكى ئۆزى نەدىن كېلىدۇ؟ قۇرئان بىلەن ھەدىستىن كېلىدۇ. قۇرئان بىلەن ھەدىستىن كەلگەندىن كېيىن، مۇئمىننى مۇئمىن قىلغان، مۇسۇلماننى مۇسۇلمان قىلغان نەرسە نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دېسەكمۇ، ھازىر دېسەكمۇ شۇ. ئانداق بولغاندىن كېيىن، بۇ يەردە ئەمدى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بار سۈننەتنى زادى بىۋاسىتە ئۇ ئۆزى كۆرۈپ، ئەمەلىيىتىنى ھەم گېپىنى ئاڭلاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ما، ما، ما دېدى دەپ، ئۇ چاغدا ھەممە ئادەمگە مەلۇم. يەنى ئېنىقتى. ئەمدى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدىمۇ، يەنى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇ ھەر قانداق بىر مۆمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن جەزمەن قۇرئانى كەرىمنى ۋە ھەدىس رەسۇلۇللانى بىلىش كېرەك. بۇنىڭغا قارىتا، يەنى نېمە دېمەكچى؟ بۇنىڭغا قارىتا ھەر بىر قانداق ئادەم، ئەگەر ئەرەب بولغان بولسىمۇ، ئۇنى ئوقۇش كېرەك. ئەرەب بولمىغان بولسىمۇ ئۇ ئادەم ئەرەب تىلىنى مۇتلەقا ئوقۇش كېرەك. بۇنىڭغا نىسبەتەن ئۇ ئادەمنىڭكى ئۇ دۇنيا، بۇ دۇنيادا مانا بۇ ھالقىلىق نەرسىنىڭكى كەلتۈرۈشنىڭكى ئۆزى بۇ قۇرئان بىلەن ھەدىس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا جەزمەن بۇ ئادەم قۇرئان بىلەن ھەدىسنىڭكى مەنىسىنى ھەم ئوقۇشنىغۇ زادى ئۇنى بىلىدۇ. ئۇنىڭ ئىچىدە نېمە بار، نېمە يوق، ئۇنىچۇ ئېنىقچۇ بىلىدىغان بولىدۇ. بىلىدىغان بولغاندىكىن مانا بۇ ئادەملەرگە نىسبەتەن مانا ھالال بىلەن ھارامنىڭكى ئۆزى مەن مۆمىن مۇسۇلمان دېيىش ئېتىبارى بىلەن مانا بۇ نېمىدۇر ئۇ ناھايىتى ئېنىقتۇر دەيدۇ ئەمدى. ئېنىق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېنىق بولغاندىكىن نېمە دېگەن گەپ بولدى؟ مەن ما ھارامنى ما ئىشنى قىلىپ كەپتىمەن. بۇ يەردىكى ھارام دېگەنلىكنىڭكى ئۆزىدە يېمەك ئىچمەككە قارىتىلغان گەپ ئەمەس. بۇ ئومۇمىي نېمە، گەپ بولۇپ، يەنى ھارامنىڭكى ئىچىدە يېمەك ئىچمەك، مۇشۇ نەرسە بولغان بولسا، ئۇنىڭدىن باشقا مەسىيەت. يەنى ئىسلام دىن ھارام دەپ، يەنى بەكىتىلگەن، يەنى گۇناھ دەپ بەكىتىلگەن نەرسىنىڭكى ھەممىسى بۇنىڭ ئىچىگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. بۇ يەردە ئانداق بولغاندىكىن گۇناھنىڭ نېمە ئىكەنلىكى، مانا يېيىشنى نېمە يېسە نېمە ئىكەنلىكى، مانا ھالال دېگەن نېمە، ئۇ نېمە، ئۇ بىر مۆمىن مۇسۇلمانغا نىسبەتەن ئەر-ئايال، بۇ ئېنىق بىر مەسىلە. بۇ يەردە مەن شۇ مۇسۇلمانلارنىڭ ئىچىدە ھەم مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن قالغان كاپىرلارغا ئوخشاش ئەمەس. يەنى بۇ ئېتىبار بىلەن كاپىرلاردەك ئەمەس. بۇ ئېتىبار بىلەن جەزمەن بۇ ئادەم قۇرئان بىلەن ھەدىسنى نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن مەن بۇ ھارامنى مانا قىلىپ كەپتىمەن، گۇناھ مەسىيەت مانا قىلىپ كەپتىمەن، مەن ئۇقماپتىمەن، بىلمەپتىمەن دەيدىغانغا، بۇنىڭغا ھېچقانداق نېمە يوق، ئۆزرى يوق. ئۆزرىچۇ يوق. شۇڭا ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزىدە، مۇسۇلمانلار بار جامائەتنىڭكى ئۆزىدە، مانا ياشىغان ئادەم بىلەن مۇسۇلمانلار، مانا يەنى مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى باشقۇرۇۋاتقان مۇستەملىكە بولغان، مانا كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى ھۆكۈم نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. شۇڭا ئىسلام دۇنياسىدا ياشاۋاتقان، يەنى ھاكىمىيەت ئۇنداق بولمىسىمۇ، مانا ئۇ ياشاۋاتقان، مەسىلەن، پۈتۈن قۇرئانى كەرىمنى، ھەدىس رەسۇلۇللانى كەڭ دائىرىدە تەبلىغ قىلىپ، مانا مۇشۇنداق قىلىدىغان رادىيوسى بار، ھەممە نەرسىسى بار ئادەملەر ياشاۋاتقان كىشىلەر بىلەن، مانا مۇستەملىكە بولغان كاپىرلارنىڭ قولىغا چۈشۈپ قالغان بۇ ئادەملەرنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئۇ يەردە پەرق بار. ئەمدى ئىسلام دۇنياسىدا ياشاۋاتقان بۇنداق بىر كاپىرنىڭكى، ئىسلام دۇنياسى، نېمە، مۇسۇلمان ئىسلام دۇنياسىدا ياشاۋاتقان بىر مۆمىن بولۇش ئېتىبارى بىلەن بۇ يەردە مەن ئىسلام دىنىنىڭكى ئەھكامىنى ۋە ھاكازا ھالال ھارامنى ياكى ئۇنى بۇنى بىلمەپتىمەن دېسە، بۇنىڭغا ھېچقانداق نېمە يوق، ئۆزرى يوق. مانا بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. بۇنىڭ نېمە يوق؟ ئۆزرى يوق. ئۇ چاغدا ئاللانىڭ قېشىغا بارغان ۋاقىت، سورىغان ۋاقىت، سەن ماڭا شۇنى نېمە قىلدىڭ دېسە، بىلمەپتىمەن، ئۇقماپتىمەن دەيدىغان ئۆزرى يوق. ھەم ئەگەر گۇناھ ۋە مەسىيەت بولۇش ئېتىبارى بىلەن پېرىشتە، مەسىلەن، يېزىپ، بالانى يېزىپتۇ دەپ مۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، مەسىلەن، ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، بۇنىڭغا نىسبەتەن ھېچقانداق ئۆزرىخاھلىقچۇ ئېيتالمايدىغان گەپ. نېمىشقا؟ بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىگە قاراپ باققىلى. مانا ئىسلام دىنىنىڭكى ئەھكامى، مانا رادىيو، تېلېۋىزور. مانا مۆمىن بولۇش ئېتىبارى بىلەن ئىسلامىي دۇنيادا ۋە دۆلەت ئۇنداق بولمىسىمۇ، مانا رادىيو، تېلېۋىزور، ئىنتېرنېت، ئۇنىڭدىن باشقا ھەر خىل مانا توپلارنىڭكى ئۆزىدە مانا بۇ نېمە بار؟ مانا ئىسلام دىنىغا ئالاقىدار بولغان ئېتىقاد، ئەھكام، مانا تەرجىمە قىلىۋاتقان، تەبلىغ قىلىۋاتقان، ھەممە نەرسە مۇشۇنداق يېيىۋاتقان بىر تور دۇنياسىدا ئۇ بار. مانا ھازىر بولۇپمۇ ھازىر گەپنىڭكى ئۆزىدە مەن بىلمەپتىمەن دەيدىغان نېمە يوق، ئۆزرى يوق. ئەمما بىزنىڭكى ۋەتىنىمىزدىكىدەك بۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قىلماپتىمەن، مانا ئۇقماپتىمەن، بىلمەپتىمەن دەيدىغانغا بۇ يەردە ئۆزرىچۇ بار. شۇڭا بۇ يەردىكى بېرىلگەن ئىسلام دۇنياسىدا، يەنى مۇسۇلمان بار يەردە ياشاۋاتقان مۇشۇنداق كەڭ ئازادە ياشاۋاتقان ئادەملەرگە بېرىلگەن پەتىۋا بىلەن، مانا ھۆكۈم بىلەن، يەنى پەتىۋا بىلەن بىزنىڭكى رايونلىرىمىزغا بەرگەن ئۇ پەتىۋانىڭ ئۆزى ئۇ يەرگىچە ئاقمايدۇ. ئۇ نېمە قىلمايدۇ، ئۇ يەردە ئوخشىمايدۇ. شۇڭا بۇنى ناھايىتى بەك نېمە قىلىش كېرەك، ئېنىق بىلىشىمىزچۇ كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەل ھالال بەييىنۇن دېگەن بانە يەبيىنۇدىن چىققان، يەنى ئاشكارا بولدى دېگەندىن چىققان پەئىلۇن ۋەزنى كەلگەن بۇ نېمە ئۇ؟ سۈپەت مۇشەببە. يەنى بانە نېمە بولدى؟ ئاشكارا بولدى. يەنى ئېنىق بولدى دېگەن گەپ. ئېنىقتۇر دېگەن گەپ. ھارام، ھالالمۇ نېمە ئېنىق، ھەم ھاراممۇ بۇ نېمە دەيدۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى بۇ ئېنىق نەرسە. بۇ يەر بىلمەپتىمەن دەپ خەق يوشۇرۇن، مەخپىي قالىدىغان نەرسىچۇ ئەمەس. بۇنىڭكى ھۆكمى، يەنى بۇ يەردە ھالال ۋە ھارامنىڭكى ھۆكمى ئېنىق. ئېنىقكى، بۇنىڭكى نېمىسى قۇرئان بىلەن ھەدىسچۇ ئېنىق بار دەيدۇ. ھەممە ئادەم شۇنى ئوقۇش كېرەك. بۇنىڭ مەن بۇنى بىلمەپتىمەن دەيدىغانغا بۇ ئۆزرىخاھلىقچۇ يوق دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ مۇشتاقچۇ دەيدۇ. يەنە دەپ، ۋە بەينەھۇما مۇشەببەھاتۇن. بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا باردۇر مۇشەببەھ ئىشلارچۇ بار دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى، بىر قانچە مۇھەددىس ئالىملار، شۇنىڭدەك ئىمام بۇخارىي مۇشۇ ئۆزىنىڭ كىتابىدا رىۋايەت قىلغاندەك بىر قانچە سەنەدتىن، يەنى راۋى يوللاردىن نېمە قىلغان؟ رىۋايەت چىققان. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە ئامىرنىڭكى، مۇشۇ نومان ئىبن بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن قىلغان رىۋايەتنىڭ ئۆزىدە مۇشەببەھات دەپ باركەن. ھەم نۇسخىلىرىمۇ ئىمام بۇخارىينىڭ، سەھىھ بۇخارىينىڭ نۇسخىسى بىلەن نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. يەنى بەزى نۇسخىلارنىڭكى ئۆزىدە مۇشتەبىھات دەپ مۇنداق نېمە ئىكەن؟ باركەن. مۇشتەبىھات دەيدۇ، يەنى، ئانىدا مۇشەببەھات. مۇشەببەھات دېگەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ شەببەھە يۇشەببىھۇ تەشبىھ، پەئەلە يۇپەئىلۇ بابىدىن چىققان بۇ ئىسىم مەپئۇل بولغان بولىدۇ. ئەمدى مۇشتەبىھات دېسە، ئىپتەئەلە يەپتەئىلۇ بابىدىن چىققان نېمە بۇ؟ ئىشتىباھ دېگەن، بۇنداق بىر نېمىدە ئۇ مەنىدە. ھەم بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە شۇبھات دېگەن، مۇنداقمۇ باركەن. ئەمدى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مۇشەببەھات ياكى مۇشتەبىھات ياكى شۇبھاتلار نېمە بار دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا، يەنى ھالال بىلەن ھارام ئېنىق. زادى ھەممە ئادەم بىلىدىغۇ، ھازىر قاراپ باقىڭ، مۇشۇ ھەدىسنىڭكى ھۆكمى، يەنى ھالال، قايسى نەرسە ھالال، قايسى نەرسە ھارام، بۇ نەرسىنىڭكى ئۆزى خەقنىڭكى ئېڭىغا ھازىر ئېنىق بولۇپ كەتتى، يەنى ئاشكارا، ھەممە ئادەم بىلىدىغانچۇ بولۇپ كەتتى. ئاندىن بىر نەرسە بار، ئۇ قاۋۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مۇشەببەھات. شەببەھە يۇشەببىھۇ تەشبىھ دېگەن نېمە بۇ؟ ئوخشىتىلغان نەرسە. يەنى شەبۇھە يەشبەھۇ، شەبۇھە يەشبەھۇ، يەشبۇھۇ، يەنى ئوخشىدى، شىبھى دەيدۇ، ئوخشىدى، مامانىڭ ئوخشاپ قالدى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە مۇشەببەھات دەپ كەلسە ئوخشىتىلغان. يەنى ئوخشىتىلغان نەرسە بار. يەنى ئىككىسىنىڭكى ھالال ۋە ھارامنىڭكى ئوتتۇرىسىدا يا ھالال ئەمەس، يا ھالال، بىر تەرەپنى ھالالغا، يەنە بىر تەرەپنى ھارامغا ئوخشىتىلغان. مانا مۇشۇنداق نېمىلەر بار؟ ئىشلارچۇ، نەرسىلەرچۇ بار. دېگەن مۇنداق نېمە بولىدۇ؟ ھازىرقى ما رىۋايەتكە ئاساسەن مۇشۇنداقچۇ گەپ بولىدۇ. ئەمدى مۇشتەبىھات دېگەن ۋاقىت ئۆزىدە ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئىشتىباھ. يەنى ئىشتىباھ دېگەن نېمە؟ ئىلتىباس دېگەن نېمە؟ ئۇ مەنىدە. ئىلتىباس بولغاندىن كېيىن ھالال بىلەن ھارامنىڭكى ئوتتۇرىسىدا ئىلتىباس، يەنى، نېمە قىلىپ كەتكەن؟ بىر-بىرسىگە كىرىشىپ كەتكەن. يەنى لەپسىدە كىيىپ، كىيىپ، بىر-بىرسىنىڭ كىيىمىنى ئۇ كىيىپ، بۇ كىيىپ، مۇشۇنداق مۇلتەبىس بولۇپ، زاھىر تەرەپتىن، مۇشۇنداق بولۇپ كەتكەن ئىشلار بار. يا مۇنداق قارىساق، بىر زاھىردىن ھالالدەك، يەنە بىر تەرەپكە قارىساق، ئۇ نېمە ئۇ؟ مانا مۇشۇنداق ھارامدەك. يەنى مۇشۇنداق، نېمىسى بار. مانا مۇشۇنداق ئىشتىباھقا ئاساسەن، مۇشۇنداق قىلغان نېمە بار؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئىشچۇ بار، دەيدۇ. ئەمدى ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىدا ئىشتىباھ بولغان، يەنى ئاشۇنداق، ئوخشىشىپ قالغان ھەم ئوخشىتىلغان. چۈنكى ئۇ ئادەم ھالال ھارامنى ئېنىق بىلسىمۇ، ھەممە ئادەم بۇنىڭدا ھەممە ئادەمگە ئېنىقچۇ بولمايدۇ بۇنىڭ ھۆكمىنى. مەسىلەن، ھەممە ئېنىق، زادى ئېنىق. ئەمما ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ھالال ھارام ئىكەنلىكىنىڭكى ھۆكمى ئېنىق بولمىغان بەزى كىشىلەرگە، يەنى جىق كىشىلەرگە ھەدىس دېگەندەك مۇشۇ ئىشتىباھ ئىشلارچۇ بار. كى ئۇنى، مانا جىق ئادەملەر نېمە قىلمايدۇ ئۇنى، مانا، ئۇنىچۇ بىلمەيدۇ دەيدۇ ئادەملەرنىڭ ئىچىدىن. مانا ئادەملەرنىڭكى ئىچىدىن جىق ئادەملەر بۇ مۇشتەبىھ بولۇپ قالغان ئىشنىڭكى ئۆزىنى، يەنى ئۇنىڭكى ھۆكمىنى، دىنىي تەرەپتە بولغان ھۆكمىنى نېمە قىلالمايدۇ، ئۇ ئادەملەرنىڭكى ئۆزى مانا بىلالمايدۇ دەيدۇ. مۇ يەردە، شۇ مۇشتەبىھ بولغان ئىش بار، يەنى شىبھى بولغان. بۇ شىبھى بولغان ئىشنىڭكى ئۆزىنىڭكى ھۆكمىنى جىق ئادەم نېمە قىلمايدىكەن، ئۇنى بىلالمايدىكەن. يەنى جىق ئادەم بىلالمايدۇ بۇ ھۆكۈمنى دېگەنلىكىنىڭكى ئۆزىدىن. چۈنكى باشقا بىر رىۋايەتتە، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان رىۋايەتنىڭ ئۆزىدە، ئىمام تۇرمۇزىنىڭ مۇشۇ رىۋايەتنىڭ ئۆزىدە، بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا جىق ئىش باركى، ئۇ ھالالمۇ ياكى ھاراممۇ، بۇنى بىلمەيدىكەن رىۋايەت. بۇنىڭغا ئاساسەن، زادى مۇشتەبىھنىڭكى ئاشۇنداق، ھالال ھارام ئىككىسى ئوتتۇرا بىلمىگەن ئىشنىڭكى ھۆكمىنى جىق ئادەمچە ئۇنى بىلمەيدىغان گەپ. يەنى ئومۇم، ئام، خەلقلەر بۇنى نېمە قىلمايدۇ، ئۇنى، بىلمەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە جىق ئادەمنىڭكى ئۆزى، نېمە قىلمايدۇ بۇ يەردە؟ بىلمەيدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. جىق ئادەم بىلمەيدۇ دېگەندىن كېيىن بۇنىڭكى مەپھۇمدىن چىقىدىكەن. يەنى ئاز بىر قىسىم ئىنسانلارنىڭ ئۆزى نېمە قىلىدىكەن، بۇنى بىلىدىكەن دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى جىق ئادەم بىلمىگەندىن كېيىن ھالال ھارام زادى ھەممە چوڭ بولامدۇ، مەيلى ئوقۇغان بولامدۇ، ئوقۇمىغان بولامدۇ، ھەممىسى بۇنى زادى بىلىدۇ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مانا بىر مۇنچە ئىش بار، يا ھارامغا كىرمەيدىغان، يا ھالالغا كىرمەيدىغان، ھۆكۈمنى ئۇقالمايدىغان، جىق ئادەملەر بىلمەيدىغان مۇشۇنداق بىر ئىشلارچۇ بار دەيدۇ ئەمدى. مانا بۇنى قارىغان ۋاقتىمىزدا، مانا بۇنىڭكى ھۆكمىنى جىق ئادەم بىلمەيدىغان مۇشۇنداق مۇشتەبىھ ئىشلار بار دېگەندىن كېيىن، بۇنى بىلىدىغان يەنە مەلۇم دەرىجىدىكى ئاز ئىنسانلار بار دېگەن گەپ. ئاز ئىنسانلار ئۇ كىم ئۇ؟ مانا بۇ، مانا مۇجتەھىد، مانا نېمىلەر ئۇ؟ ئالىملار. كاتتا، ھەر بىر دەۋر، ھەر بىر زاماندا ياشىغان ناھايىتى كاتتا ئۇلۇغ، مانا بۇ نېمىلەر بار؟ مانا فەقىھ، فۇقاھا، مۇشۇنداق ئالىملارچۇ بار. بۇنى نېمە ئۇلار؟ بۇنى بەكچۇ، ئاز دەيدۇ. ئەمما بىلمەيدىغانلارچۇ بۇ جىق دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە جىق ئادەم بىلمەيدىغان مۇشۇنداق شىبھە بار دېگەنلىكتىن، بۇ يەردە ھالال ھارامنىڭكى ئۆزىنىڭكى شىبھە بولۇپ قېلىشى، شۇ ئادەملەرنىڭكى ھېلىقى ئاز بىر قىسىم ئەمەس، جىق ئادەملەر تەرىپىدىنچۇ كەلگەن گەپ. ئەمما ئۇنى ئاز بىر ساندىكى، يەنى ئەھلى ئىلمى ھەقىقىي، مانا بىلىدىغان، فەقىھ بولغان، مانا مۇجتەھىد بولغان بۇ ئادەملەرنىڭ ئۆزى بۇ ئادەملەرگە نىسبەتەن شىبھە يوق. ئەمدى شىبھە يوق دېگەن گەپ چىقىدۇ. شىبھە يوق زادى ئۇنىڭ ھۆكمىنى قانداق قانداق ئۇقىدۇ. يەنە شۇنداق بولسىمۇ، يەنە بىر تەرەپتىن، يەنە بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مۇجتەھىد بولغان، فەقىھ بولغان، مۇھەددىس بولغان، مانا ئالىملارنىڭكى ئۆزىگىمۇ يەنە شۇ ھالال بىلەن ھارامنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مانا مۇشتەبىھ بولۇپ قالغان، يەنى شۈبھە چۈشۈپ قالغان، يا ھالال يا ھارام دېگىلى بولمايدىغان مۇشۇنداق ئىش بولۇشى مۇمكىن. چۈنكى مۇجتەھىدقا نىسبەتەن بىر ئىشنىڭكى ئۆزىنى، مانا ئۇ يەردە ئىككى دانە دەلىل بولىدۇ. بىر قارىسا ئىككى ھەدىس ياكى بولمايدۇ ئىككى دانە ئەقلىي دەلىل بار. بۇنى قۇرئان ھەدىسنىڭكى سايىسىغا ئاساسەن بۇنى پىكىر يۈرگۈزۈپ قىلىدۇ. قاندىكى بىر تەرەپتىن ھەدىسكە مۇنداق ياكى يەنە بىر تەرەپتە بۇ تەرەپتە ئىككى دەلىل بولۇپ قالغانلىق جەھىتىدىن، مانا مۇجتەھىد بولغان ئادەملەرگىمۇ نىسبەتەن مۇشۇنداق شۈبھە بولىدىغان نېمىلەر بار، ئىشلار بار دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ ھېلىقى ما ھەدىسنىڭكى ئۆزى ناھايىتى مۇھىم. يەنى ئالدىنقى ھەدىستىمۇ، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىمۇ شۇنداق دېگەنتۇق. ما ھەدىسنىڭكى ئۆزىمۇ ناھايىتى مۇھىم بولغان نېمە بۇ؟ ھەدىس. بۇنىڭدا ئىسلام دىنىمىزدىكى ھالال ھارامنىڭكى ئۆزىنى بەكىتىدىغان ناھايىتى نېمە ئۇ؟ مۇھىم بولغان بىر ھەدىس. ناھايىتى بەك چىڭ دەيدۇ. ئەمدى، ئۇنداق بولغاندىكىن، ومن وقع في الشبهات. بىر ئادەمكى چۈشسە، ئۇ ئادەم شۈبھىگە چۈشسە. ئەمدى بۇ ھالال ھارام ئېنىق بولغاندىكىن، ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا ئېنىق بولمىغان، ھالال يا ھارام ئىكەنلىكى ئېنىق بولمىغان ئىشلار بولۇپ، بۇنى كۆپىنچە ئادەم بىلمىگەندىكىن، كۆپىنچە ئادەم بىلمىگەندىكىن، بۇنىڭغا قارىتا بىر ئادەم شۈبھىگە چۈشۈپتۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەدە مۇشەببىھات دېدى. مانىڭدا ما رىۋايەتتە، مانا مۇشۇ رىۋايەت ئۆزىدە شۇبھات دەپ مۇنداق نېمە قىلدى، ئۇنى كەلتۈردى. يەنى شۇبھۇن دېگەننىڭكى ئۆزى شۇبھۇن، شۇبھاتۇن، شۇبھەتۇن، شىبھەتۇن دەپ مۇنداق كېلىدۇ. يەنى بۇ شەبھە يەشبۇھۇندىكى چىققان نېمە بۇ؟ مەسدەر، يەنى ئىسىم بولىدۇ. يەنى بۇ شۈبھى بولىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمكى چۈشسە، ئۇ ئادەم شۈبھى بىر ئىشقا چۈشۈپ قالسا. يەنى بۇ ھالال ھارام ئىكەنلىكى ئېنىق بولمىغان، يەنى ئۆزىگە نىسبەتەن، ھېچنېمە بولمايدۇ، بىر تەرەپ مۇنداق قىلغان، ھېچنېمە بولمايدۇ، بولغاندىكىن ھالال ئېنىق بولمىغاندىكىن بۇ چاغدا قىلسام بولىدۇ دەپ. مانا مۇشۇنداق، مانا شۈبھە بولغان ئىشنىڭكى ئۆزىگە مانا نېمە قىلىپ قالسا، چۈشۈپ قالسا. بۇ قانداق بولىدۇ؟ ئەمدى بۇ شۈبھە ئىش دېگەن نېمە؟ شۈبھە ئىشنىڭكى ئۆزى، مانا بەزى ئۆلىمالىرىمىز، بۇ نېمە دەيدۇ دېسە، شۈبھە ئىشنىڭكى ئۆزى، مانا يۇقىرىدا دېگەندەك، بۇنىڭكى ئاشۇ دەلىل ئېنىق ئەمەس. يەنى بۇ تەرەپتىن دەيدۇ. يەنە بىرسى ئاندىكى بۇ شۈبھىنىڭ ئۆزىنى ئىسلام دىنىمىزدىكى مەكرۇھ ئىش شۇ دەپمۇ قارايدۇ. يەنى مەكرۇھ ئىشنى قىلسا ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ياكى مۇباھ بولغان بىر ئىشنىچۇ قىلسا. ھە، مۇباھ بولغاندىكىن مەن قىلىمەنغۇ دەپ، مانا شۈبھە ئىش شۇ. مۇشتاقچۇ نېمە قىلسا، ئۇ ئادەم شۇ ئىشقا چۈشۈپ، شۇ ئىشنىچۇ قىلسا دېگەن مۇنداقچۇ بولىدۇ دەپ، مانا مۇشتاق نېمە قىلىدىغان گەپ، مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بىر ئادەم مۇشۇ مەكرۇھ ئىش، مەكرۇھغا ھارام دەرىجىدە بولمىغان ئىش بولغاندىكىن قىلساق ھېچنېمە بولمايدۇ دەيدىغان. مانا ھازىرقى مۇشۇ ياشاۋاتقان دەۋرىمىزدىكىدەك ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ مانا، تاماكا چېكىشتىن ئىبارەت بولغان ئىشنىڭكى ئۆزىنى مەكرۇھكەن دەپ جىق ئادەمنى مۇشۇ يەردە سورىساق شۇنى دەيدۇ. مانا بۇ ئادەمنىڭ كۆپىنچىسى ئۇنى چېكىۋەرگەندىن كېيىن بۇ ئادەم دېمەك ئۆزىنىڭكى دىنىنى ئۇ ئادەم نېمە قىلالمىدى؟ پاكىزلىيالمىدى. يەنى بىز دەيمىزكى، شۇنداق تاماكا چەككەندىن كېيىنلا بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ مەكرۇھ بولغان ئىشنى قىلىۋەرگەندىن كېيىن بۇ ئادەم ئارقىدىن ئۇنىڭكى يەنە بىر ئىش مەكرۇھ كۆرۈنۈپ، ئاندىن كېيىن يەنە بىر ئىشنى مەكرۇھ دەپ ھېسابلاپ، ھارام بولمىغاندىن كېيىن، ئەڭ ئېغىر بولمىغاندىن كېيىن دەپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم نېمە ئىشقا چۈشۈپ كېتىدۇ؟ مانا ئۆزىنىڭكى ئاشۇ ھالاك بولىدىغان ھارام ئىشقا چۈشۈپ قالغان گەپ. بۇ ئۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ مۇقەددىمىسى بولغان بولىدۇ. ئەمدى شۇنىڭدەك ھازىرقى بىزنىڭكى، مانا ئۇيغۇرلارنىڭكى ئىچىدىمۇ مۇشۇنداق ھالال ھارام ئەمەس، يەنى ئېنىق بىلىنمەيدىغان شۈبھىلەر ئىش بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ناھايىتى جىق بولۇپ كەتتى. ناھايىتى جىق بولۇپ كەتتى. مۇشۇ تىجارەت، مۇئامىلە قىلىش ۋە ھاكازا مەسىلىلەرنىڭكى ئۆزىدە. مانا ئۇنىڭكى كاتتا ئالىملىرىمىز فەقىھ دەرىجىگە يەتكەن ئەھلى ئىلمىمىزدىن ئىبارەت بولغان كىشىلەرنىڭكى ئۆزى بۇنى بىلسىمۇ، لېكىن ئۇ ئادەملەرنىڭكى كۆپىنچىسى ئۇنىچۇ بىلمەيدۇ. بىلمىگەندىكىن مۇشۇ مۇباھ دەپ قارالغان ياكى بولمايدۇ، مەكرۇھ دەپ قارالغان كىشىنىڭكى ئۆزىنى قىلىپ قويۇپ، ئۇنىڭدىكى ئاندىن كېيىن، نېمە بولىدۇ، ئاندىن كېيىن، مانا قىلسام ھېچنېمە بولمايدىكەن دەپ، ئۇنىڭدىن باشقا مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئىشلارچۇ جىق بولۇپ كەتتى. جىق بولۇپ كېتىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كېيىندە دېگەندەك، بىر ئادەم شۈبھە ئىشنى قىلىۋەرگەن بولسا، ما ھالال ھاراملىقى، ھارام ئېنىق بولغان ئۇنى زادى قىلمايدۇ. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ھالال ھارام ئىكەنلىكى ئېنىق بولمىغاندىكىن، شۇنىڭ بىلەن ئۇ مۇباھكەن بۇ ئىش. بۇ ئورۇن دۇرۇسكەن دەپ ئولتۇرۇپ، بۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ مانا ئۇ ئىشنى چۇ قىلىپ قالىدۇ. قىلىپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاندىن ھارام ئىشقا تەدرىجىي ھالەتتە نېمە قىلىدىغان گەپ، چۈشىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ما ھەدىسنىڭكى ئۆزىدە، ئانداق بولغاندىكىن بىر ئادەم شۈبھىدىن نېمە قىلسا، يەنى، مۇشەببەھەت ۋە ئۇنى جىق ئادەملەر نېمە قىلمايدۇ، بىلمەيدۇ. ئەمدى بۇ يەردە ھەدىس بېشىدا قېلىپ كەپتۇ. بىر ئادەمكى ئۆزىنى ساقلىسا مۇشەببەھات ئىشلاردىن. يەنى مۇشەببەھ، يەنى ئاشۇنداق ھالال ھارام ئىكەنلىكى ئېنىق بولمىغان، مانا مۇشۇ ئادەملەرنىڭ ئۆزى، مانا مۇشەببەھ ئىشنىڭكى ئۆزىنى، ئۆزىنى ساقلاپتۇ. يەنى ئېھتىيات قىلىپچۇ قىلماپتۇ. يەنى ھازىر دېگىنىمىزدەك، ئاشۇنداق مەكرۇھ ياكى مۇباھ دېگەن ئىشنى تارتىپچۇ قىلماپتۇ. مانا بۇ نېمە بولىدۇ؟ مانا مۇشۇنى قىلمىغانلىقنىڭ ئۆزى تەقۋادىن يۇقىرى بولغان ۋەرە دەپ ئاتايمىز. مانا شۇ ساھابىنىڭكىدەك، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكىدەك، مانا ئاشۇ ئادەملەرنىڭ ئۆزى تەقۋا، ئەڭ نېمىسى ئىسلام دىنىغا كىرىدىغان، نېمىنىڭكى ئۆزى بىرىنچى بولۇپ مۇسۇلمان. ئۇنىڭدىن كېيىن ئىمان، يۇقىرى مۇئمىنلار يۇقىرى دەرىجىدە تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن تەقۋا، ئۇنىڭدىن كېيىن ئەڭ يۇقىرىسى نېمە؟ ۋەرە. ئەڭ يۇقىرىسى ۋەرە بولىدۇ. ۋەرە بولغان ئادەم مۇشۇ ھالال ھارام ئىكەنلىكى ئېنىق بولمىغان مۇشۇنداق شۈبھە ھەم مۇشۇنداق، مەكرۇھ ياكى مۇباھ ئىشنىڭكى ئۆزىدىمۇ ساقلىنىپ، بۇ ئادەم ئۇ ئىشنى ھەرگىز قىلمايدۇ. نېمىشقا؟ مەن ھارام ئىشقا چۈشۈپ قالماممىكى؟ ھارامغا چۈشۈپ قالسام، مېنىڭكى دىنىم تەرەپتىن مېنى تەنقىدلەپ، گۇناھ بولدى، ما ئادەم گۇناھ ئىش قىلدى دەپ يېزىپ، مېنى مۇشۇنداقچۇ قىلىپ قالىدىكەن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ ئىشلارنى قىلىدۇ. ئېھتىيات قىلىپ، ھەزەر ئەيلەپ. مانا مۇشۇ ھەزەر ئەيلەپ مۇشۇنداق قىلغانلىقى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ مانا ئاشۇ ھەزەر ئەيلەپ قىلمىغاننىڭ ئۆزى بۇ ئۆزىنىڭكى دىنىنى ۋە ئۆزىنىڭكى ئابرۇيىنى خەلق ئوتتۇرىسىدا نېمە قىلغان گەپ؟ ساقلاپ قالغان گەپ. ساقلاپ قېلىپ، ئۆزىنىڭ ئابرۇيىنى قوغدايدىغان گەپ. قوغداپ، ما، ما ئادەم ئاشۇنداق مەكرۇھ ئىشنى قىلسا نېمە دەيدۇ خەق؟ كۆردۈڭمۇ ما ئادەم ما ئىشنى قىلىۋاتىدۇ يا مۇباھ بولغان ئىشنى. قاندىكى بۇ ئادەم قارىغان چاغنىڭ ئۆزىدە سەل، مۇنداقراق ئادەم ئوخشايدۇ جۇمۇڭلار دەپ ئۇنىڭ ئارقىدا مۇشۇنداق جۇ گەپ بولىدىغان گەپ. ما يەردە ئىتتەقا يەتتەقى دېگەننى بىز بىلىمىز. ئىتتەقا يەتتەقى دېگەن ئەسلى ئىپتەئەلە بابىدىن بولۇپ، بۇنىڭكى سۇلاسى مۇجەررەت ۋەقا يەقى ۋىقايەتەن. يەنى ساقلىدى دېگەنچۇ مەنىدە. ئەمدى ئىتتەقا دېگەن ئىۋتەقا بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋانى تاغا، ئۇ ئىۋتەقا بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىۋتەقا بولىدۇ. ۋانىڭكى ئۆزى تەلەپپۇز يېقىن دەپ تاغا يۆتكەپلا، تانى تاغا ئىدغام قىلىپ، شۇ ئىتتەقا بولغان بولىدۇ. يەنى ئىتتەقا دېگەن نېمە؟ يەنى ۋىقايەتنى ئۇ ئادەم بەرپا قىلىپ، ئۆزى نېمە قىلغان؟ باشقا يامان نەرسىنىڭكى، زەرەرلىك نەرسىنىڭ ئۆزىنى كېلىپ قېلىش ساقلىغان. يەنى ئۆزى قالقان قىلغان دېگەن گەپ. يەنى قالقان، ۋىقايەت، يەنى قالقاننىڭكى ئۆزى تۈمى چاپانى، تۈمى، ئەمما شۇ بېشىغا كەلگەن نەرسىنىڭكى ئۆزىنى مەن ۋىقايەت، يەنى دەپ، يەنى نېمە دەپ، تىرقا دەپ ئاشتاقمۇ ئاشتاق ئاتىلىدۇ. يەنى ئۇ نەرسىنى، شۇ نەرسە قالقان قىلغان بىر نەرسە شۇ قىلىدۇ. نېمىدىن؟ شۈبھىدىن. شۈبھىنى چۈشۈپ قالامەنمىكى دەپ بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭغا كەلمەيمەن دەپ ئۇ چاغدا قالقانچۇ قىلىدۇ. يەنى ئۇنى ھەرگىزچۇ قىلمايدۇ. يەنى ساقلايدۇ ئۇ ئادەم ئۆزىنى مۇشەببىھات ئىشلاردىنچۇ ساقلايدۇ. يەنى مەكرۇھ، مۇباھ بولغان ئىشلارنىڭكى ئۆزىدىن نېمە قىلغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ساقلايدىغان گەپ. ساقلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن قانداق بولىدۇ بۇ ئادەم؟ بۇنىڭ نەتىجىسىدە ئىستەبرەئە لىدىنىھى ۋە ئىرضىھى. مانا بۇ ئادەم پاكىزلىگەن بولىدۇ. مانا بۇ ئادەم ئۆزىنىڭكى دىنىنىڭ جەھىتىدىن. يەنى ئۇ ئادەم ئېھتىيات قىلىپ، ئاشۇنداق شۈبھە، مۇباھ بولغان، ھالال، ھارام ئىكەنلىكى ئېنىق بولمىغان ئىشتىن ئۇ ئادەمنىڭ ئۆزى ساقلانغان بولسا، بۇ ئادەم ئۆزىنى پاكىزلىگەن بولىدۇ. نېمىنىڭ جەھىتىدىن؟ دىننىڭ جەھىتىدىن. دىنىمدا مەن خاتا، ھارام، گۇناھ بولغان ئىشقا كىرىپ قالماي دەپ، ئۇ ئادەم ئۆزىنىڭكى دىنىي جەھەتتە ئۇ ئادەم ئۆزىنى پاكىزلەپ، ئاندىن كېيىن بۇ ئادەم خاتا ئىش قىلدى دەپ يازماستىن، مانا بۇ ئادەم ناھايىتى پاكىز، ئوبدان، ياخشى ئىشنى قىلدى دەيدىغانچۇ گەپ بولىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئۆزىنىڭكى دىنىغا نىسبەتەن مۇنداق بىر كۆز قاراش بولغان بولسا، شۈبھىنى ساقلىغان ۋاقتىمىزدا. ئىككىنچىدىن، ۋە ئۆزىنىڭكى ئابرۇيىنىڭكى جەھىتىدىن بۇ ئادەم ئۆزىنى پاكىز قىلغان بولىدۇ. يەنى ئۆزىنى پاكىز قىلغان بولىدۇ. يەنى ئابرۇيىنىڭكى جەھىتىدىن مېنىڭ ئابرۇيۇم چۈشۈپ كەتمىسۇن خەقنىڭكى ئوتتۇرىسىدا. مېنى بۇ ئادەم مۇشۇنداق مۇباھ ياكى مەكرۇھ ئىشنىڭ ئۆزىنى قىلىپ، مېنىڭكى ئىناۋىتىم چۈشۈپ، مېنى مۇئمىن، مۇسۇلمانلىق، تەقۋالىق ۋە ۋەرەلىكتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزى خەقنىڭكى ئېڭىدا چۈشۈپ كېتىپ، ئۇ چاغدا پاسىق، مانا بۇ گۇناھ ئىشنى قىلىدىغان مۇشۇنداق بىر ئادەم بولۇپ قالمىسۇن دەپ، ئابرۇيىنى قوغدايمەن دەپ، مانا ئۆزىنىڭكى ئابرۇيىنى قوغدىغانلىق جەھىتىدىن بۇ ئادەم شۈبھىدىن نېمە قىلغان بولىدۇ؟ ساقلىغان بولىدۇ ياكى بولمايدۇ. لىدىنىھى دېگەن گەپنى ئۆزىنى مەقبۇل قىلساق، يەنى ئۇ ئادەم ئۆزى ساقلىغان بولىدۇ، يەنى پاكىز قىلغان بولىدۇ ئۆزىنىڭ دىنىنى ۋە ئابرۇيىنى. مانا شۈبھىدىن ساقلانسا، ئۇ چاغدا ساقلىغان، پاكىزلىغان بولىدۇ ئۇ ئادەم ئۆزىنىڭ دىنىنى ۋە ئابرۇيىنى ساقلىغان بولىدۇ. دىنىنى ساقلاپ قانداق بولىدۇ؟ دىنىنى ساقلىغاندىن كېيىن، دىننىڭكى مۇشۇ تەرەپتىن ئۇ ئادەم دىنىنى ساقلىغاندىن كېيىن، دېمەك، ما ئادەمنىڭكى دىنى ناھايىتى پاكىز، دىندىكى، دىن دېگەن مۇشتاق بولۇشى كېرەككەن، ئىسلام دىنى دېگەن مۇشتاق بولۇشى كېرەككەن دېگەنچۇ بولىدۇ. شۇنىڭدەك، بۇ ئادەم ئۆزىنىڭ ئابرۇيىنى ساقلىغان بولىدىكەن، ئەمدى ئىككىنچى ئادەم قالغان ۋاقىت ئۆزىدە، ئۇ ئادەم يەنە بۇ مانا قارىغان ۋاقىت مانداق بىر ئادەمتى، مانا قارىغان ۋاقىت مانداق قىلىپ قالغانچە ما ئادەم سەل چاتاق ئادەم جۇمۇڭلار دەيدىغان، ئۇنىڭ ئارقىدىن گەپ سۆز، گەپ، مۇشۇنداق سۆز ھەم چۆچەك، مۇشۇنداق بولىدىغان ئىشنىڭكى كېلىشىدە بۇ ئادەم نېمە قىلىپ قالغان گەپ؟ مانا ساقلىنىپچۇ قالغان گەپ. بۇنداق نېمىسى بار، بۇنىڭكى مۇشۇنداقچۇ پايدىسى بار. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە. ئەمدى ئىستەبرە، يەستەبرى ۋاۋىيەتىن دېدۇق. يەنى مۇشەببەھات، ئىتتەقانى ھەم دېدۇق. ئەمدى لىدىنىھى، لىدىنىھى دېگەن ۋاقىت ئۆزىدە لامنى تەلىل قىلساق، مەپئۇل لەھ قىلساق، مانا ئۇ ئاشتاق مەنى چىقىدۇ. ئەگەر ئۇنى ئىستەبرە دېگەن نېمە؟ يەنى ئاۋىيەتتە دېگىنىمىزدەك، يەنى تەلەبەل بەرائەتە. يەنى ئۆزىنىڭكى بەرىئ بولۇشىنى بۇ ئادەم تەلەپ قىلدى. ئىستەپئال، ئىستىپئال، تەلەپ مەنىدە كەلدى. ئىستىئارە چىقىشنى تەلەپ قىلدى. مەسىلەن، بىلىشنى تەلەپ قىلدى، ئىستەئلەمە دەپ كەلسە. ئۇنداق بولغاندىكىن ئىستەبرە، بەرىئە، يەبرەئۇ دېگەن پاكىز بولدى دېگەن گەپ، يەنى بارائەت قىلدى دەيمىزغۇ ئەمدى. باراء ۋە ۋالا دېگەن گەپنىڭكى ئۆزىچۇ شۇ ئەنە. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەمدى ئۆزىنىڭكى دىنىنىڭكى جەھىتىدىن ئۇ ئادەم بارائەتنى تەلەپ قىلغان بولىدۇ. يەنى دىنى دەپ بۇ ئادەم ما شۇ بىر ئىشنى قىلماپتۇ، ئابرۇيىنى دەپ دېگەن گەپ بولىدۇ. ئەگەر ئۇنداق قىلماي، لامنىڭكى ئۆزىنى بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە زىيادە قىلىپ مەپئۇلۇن مەھ، يەنى مەپئۇلۇن بىھىنىڭكى قاتارىدا قىلساق، يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى دىنىنى ۋە ئابرۇيىنى ساقلىغان بولىدۇ. يەنى پاكىزلىگەن بولىدۇ. يەنى بەرىئ قىلغان بولچۇ بولىدۇ. ئۆزىنىڭكى دىنىنى ۋە ئابرۇيىنى پاكىزلىگەن بولۇپ، يەنى دېمەك، ما ئادەم دىنىي تەرەپتىن ھېچقانداق خاتا ئىش قىلدى دەپ گۇناھ مەسىيەتكە كىرمەيدۇ. يەنى يېزىلمايدۇ، چۈشۈپ قالمايدۇ دېگەن نېمە گەپچۇ بولغان بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ، يەنى بىز ھەقىقىي ئاللانىڭكى رازىلىقىغا ئېرىشىپ، دۇنيا ۋە ئاخىرەتتە رەسمىي ئوبدان ھايات، يەنى تۇرمۇش كۆرۈپ ھەم ياشاپ، مانا ھاياتتا، يەنى ئاخىرەتتە شۇنداق تۇرمۇشقا ئېرىشىشنى مەقسەت قىلىمىز، يەنى جەننەتكە كىرىش. بۇنىڭ ئۈچۈن ئەڭ مۇقەررەب بولغان، ئەڭ ياخشى مانا كىشى بولغان كىشىلەر كىم؟ ۋەرە، يەنى ۋارى بولغان، ۋەرە بولغان كىشى. يەنى شۈبھىدىنمۇ خالىي بولۇپ، مانا ئۇ ئادەم زادى ئۇ ھېلىقى مۇباھ ئىشنىمۇ چۈك قىلمايدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ۋەرە، مانا دەرىجىگە بولغان گەپ. بۇنىڭ بىلەن ئاللانىڭكى ئالدىغا بېرىپ، مۇقەررەب بولغان كىشىلەرنىڭكى قاتارىدا سانىلىپ، ياكى سىددىق بولغان كىشىلەرنىڭ قاتارىدا ساناپ، ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاللانىڭكى رازالىقىنى ئۇتتۇرۇپ جەننەتكە كىرىدىغان گەپ ئەمدى. ئەمدى بىر ئادەمكى چۈشسە ئۇ ئادەم شۈبھىگە نېمە قىلسا، چۈشسە. ئەمدى ومن وقع في الشبهات دېگەن، ئاشۇ مەن ئىتتەقا مۇشەببەھات دېگەنگە نېمە ئۇ؟ ئەتپى. ئەتپ بولغاندىن كېيىن مەن دېگەن ئىسىم مەۋسۇل، نېمە ئىسىم مەۋسۇل، ئۇنىڭكى سىلىسى ھەم شەرت. ئۇنىڭكى شەرت بولغاندا استبرأ لدينه. بۇنىڭكى نېمىسى؟ جازاسى. ھەر ئىككىلىسى شەرت ۋە جازانىڭ ئۆزى مازى كەلدى. ئەمدى ما يەردە بۇنىڭ ئەتپ بولغاندىن كېيىن مەنمۇ ئىسىم شەرت بولغان بولىدۇ. بىر ئادەمكى چۈشسە ئۇ ئادەم شۈبھىگە چۈشسە. بۇ يەردە بۇ شۈبھىگە چۈشسە دېگەندىكى بۇنىڭكى جازاسى نېمە ئۇ؟ مەھزۇپ. مەھزۇپ بىز مۇنداق نېمە قىلساق. ئۇ چاغدا جازاسى نېمە؟ ومن وقع في الشبهات، يەنى شۈبھىگە چۈشكەن بولسا، مانا قىلىپ قالىدۇ ئۇ ئادەم نېمىگە؟ ھارام ئىشنى قىلىپ قالىدۇ. ياكى وقع في الحرام. يەنى چۈشىدۇ بۇ ئادەم ھارام ئىشقا چۈشۈپ قالىدۇ. قانداق دېسە، مانا بۇنىڭكى مەسىلە ماۋۇ. مېنىڭكى تەمسىلى مانا مۇنداق بولىدۇ دەپ، كەرائىن يەرئا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى تەمسىلى بولۇش، يەنى ئىللەت بولۇش جەھىتىچۇ بولغان گەپ. بۇنى مەنىۋىنى ھېسسىيغا قارىتا ئاندىكى پەيغەمبەر ئوخشىتىپ، تەشبىھ قىلىپ، ئۆزىگە ئوخشىتىۋاتقان گەپ. ئەمدى بۇنى ئۆزىنىڭكى ئۆزى شەرت قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسىم مەۋسۇل قىلساق، بۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە كەرائىن يەرئا دېگەن ئۇنىڭكى جۈملە خەبىرى بولىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى بىر ئادەمكى، ئاندا بىر ئادەمكى شۈبھىدە چۈشتى. شۈبھىدىگە چۈشكەن ئادەم نېمىگە ئوخشايدۇ دېسە، مانا بىر چېگرىنىڭكى ئەتراپىدا پاتىۋاتقان پاتىغىچە ئوخشاشتۇر دېگەن ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇبتىدا ما نېمە بولغان بولىدۇ؟ خەۋەر بولىدۇ. ئەمدى بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە مەننىڭكى ئۆزىنى ئىسىم شەرت قىلساق، شەرت بولغاندىن كېيىن ئۇنىڭكى جازاسى جەزمەن بولۇشى كېرەك. شەرت بىلەن جازا ئىككىسى بىرىكىپ، ئاندىن بىر جۈملە بولىدىغان گەپ. شۇڭا بۇ يەردە ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىمىز؟ بۇ يەردە تەقدىرچۇ قىلىمىز. بىر ئادەمكى چۈشسە ئۇ ئادەم، مانا مۇشەببەھاتقا چۈشسە. مۇشەببەھاتقا چۈشسە دەپ بۇنى شەرت قىلغىنىمىز ئەڭ نېمە ئۇ؟ مۇۋاپىق. چۈنكى بۇ يۇقىرىدا دېيىلىۋاتقان، تىزىلىپ كېلىۋاتقان گەپنىڭكى ئۆزىگە مۇناسىپ كېلىدۇ. ئەمدى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مۇشەببەھە ئىش بار دەپ، ئۇنى بۇ ئادەم ساقلانسا، دىنىنى ۋە ئابرۇيىنى ساقلايدۇ دەپ، ئۇنىڭكى بۇنى تېخىمۇ، مانا بۇ ھېلىقى تېخىمۇ ئىزاھلاپ، ئاشۇنداق شۈبھە ئىشنىڭكى ئۆزىگە، يەنى بۇنىڭكى ئەكسى بولغان، ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، شۈبھىنىڭ يەنە بىر تەرىپى نېمە بولاتتى؟ ھارام بولاتتى. مانا ھارام ئىشنىچۇ تەدرىجىي ھالەتتە ئۇقا ئۇقماي، بۇ ئادەمچۇ قىلىپ قالىدۇ دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ ئەمدى. مانا بۇ يەردە دېگىنىمىزدەك، شۈبھە ئىشنىڭكى ئۆزى چۈشۈپ قېلىشنىڭكى ئۆزى. بۇ نېمە ئۈچۈن؟ مانا جىق ئادەملەر بۇنىڭكى نېمە ئىكەنلىكىنى بىلەلمەي، يا مەكرۇھ دەيدۇ، ياكى مۇباھ دەيدۇ، ياكى بولمايدۇ. دەلىل ئۇنىڭدىن باركەنغۇ، مۇنىڭدىن باركەنغۇ دەپ ئولتۇرۇپ، مەسىلەن، بىر نەرسە بىلىدىغان ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، بۇنىڭكى ھۆكمىنى بىلمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ھارام نەرسىنىڭ ئىچىگە چۈشۈپ قالىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا دەيمىز. ئەمدى بۇ يەردە مۇشۇ شۈبھە ئىشنىڭكى ئۆزىنى ساقلاشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە مۇشۇ ھارام ئىشتىن ساقلاپ قالقان ھەم سۈتۈر قىلىش توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىچۇ بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلىنىڭكى بىلەن مۇشۇ ھارامنىڭكى ئوتتۇرىسىدا مانا بۇ پەردىچۇ قىلىڭلار. ھالالدىن بولغان بىر پەردىنى قىلىڭلار دېگەن بىر ھەدىسى باركەن. ھالالدىن تەركىب تاپقان بىر پەردىنىچۇ قىلىڭلار. ما ھالال بولسىمۇ، لېكىن ئۇ سىلىنىڭكى، شۈبھىنىڭكى، مەسىلەن، ھارام نەرسىگە چۈشۈپ قېلىشتا بىر پەردە بولسۇن. ئۇ ئۆزى ھالال بولمىسا، بۇنى دەرھال، ئەمما ھالال نەرسىنى ئۆزى پەردە قىلىپ، مانىڭ ئارقىسىدا بولمىسا ھارام نەرسە. ئەمما ماما ھالال. شۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر ھالال ئىش، ھالال ئىشنى قىلىپ، شۇ ھالال ئىشنىڭكى بەزىسى سىلەر قىلماي، ئۇنىسى قالقان قىلىڭلار دېگەن، مانا مۇشۇنداق نېمىسى باركەن، ھەدىسىچۇ باركەن. مۇشۇ ھەدىستە، مۇشۇنداق قىلساڭلار، ئەگەر ئۇنداق قىلمىساڭلار، سىلەر شۇ ھارام نەرسىنىڭ ئىچىگە چۈشۈپ كېتىشىڭلارچۇ مۇمكىن دېگەن نېمە بار ئۇ؟ ھەدىسى بار. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا بۇ شۈبھە ئىشتىن بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ساقلانماي، ئۆزى، شۈبھىنىڭكى ئۆزى ھالال بولسىمۇ بىر تەرەپتىن، ئۇ چاغ ئۆزى قانداق بولىدۇ؟ مانا ھارام نەرسىنىڭكى ئۆزىگىچۇ چۈشۈپ كېتىدۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئەمدى كەرايىم. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە. كەرائىن يەرئا ھەۋلەل ھىما. ئەمدى، كاپنىڭكى ئۆزى، ئاۋۇ مەننىڭكى ئۆزىنى، ئىسىم مەۋسۇل مۇبتىدا قىلساق، كاپنىڭكى مىسل مەنىسىدە. مىسل دېگەن ئىسىم، شۇڭا بۇنى خەۋەر دەيمىز. كەرائىن، بۇ ھېلىقى شۈبھىگە چۈشۈپ كېتىشنىڭكى ئۆزى نېمىگە ئوخشايدۇ؟ بىر پاتىشقا ئوخشايدۇ. مانا رائا يەرئا، رائىن، مەرئىيۇن، ئىرئە لەم يەرئە دەيمىز. بۇ پاتۋاقتى دېگەن گەپ، رائىن پاتۋاققۇچى دېگەن گەپ بولىدۇ. مانا يەرئا بۇ مۇزارى، ھەۋلەل ھىما. ھەۋل دېگەن بۇ نېمە ئۇ؟ ئەتراپى، چۆرىسى دېگەن گەپ. ھىما دېگەن نېمە؟ ھىمايەت قىلىدىغان. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزلۈكى دەپ بەكىتىدىغان نېمە ئۇ؟ چېگرىسى دېگەن گەپ. ھىما، يەنى ئۆزى ھىمايەتنىڭ ئۈستىگە ئۆزىنىڭكى مۈلكىنىڭ ئىچىگە، يەنى مەن ھىمايە قىلىمەن، قوغدايمەن دەپ ئالىدىغان نەرسە دېگەن گەپ بولدى. بۇ ھىما دېگەن نەرسىچۇ شۇ. بۇنىڭدا ھەما يەھمىدىن ھىمايەت قىلدى، ھىمايە قىلىش كېرەك دېگەن بۇ مەنىدىن ساقلاش كېرەك دېگەن، مۇشۇ مەنىدىن چىققان گەپ. يەنى ھىمايە قىلىش ساقلىدى دېگەن گەپ. چېگرىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ ساقلايدىغان ئۇ ئادەمنىڭكى چېگرىسى بولىدۇ. مانا ھەر بىر دۆلەت، ھەر بىر دۆلەتنىڭكى ئۆزىنىڭكى مۇئەييەن بىر چېگرىسى بار قوغدايدىغان. مېنىڭكى ھوقۇق، مېنىڭ ھۆكمەن مۇشۇ يەرگىچە يېتىدۇ دەپ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەبچىدە ھىما، يەنى قوغدايدىغان يەر دېگەن گەپ. يەنى مەسۇمىيەت جاي دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھارامغا، مەن شۈبھىگە چۈشۈپ كەتكەن ئادەمنىڭ ئۆزى ھارامغا چۈشۈپ كېتىشنىڭ مەسىلىسى مو مەسىلىگە ئوخشايدۇ. بىر پادىچىغا ئوخشايدۇكى، باقىدۇ ئۇ پادىچى ئۆزىنىڭكى مېلىنى بىر چېگرىنىڭكى ئەتراپىدا، باشقا بىر ئادەمنىڭ چېگرىسىنىڭ ئەتراپىدا، نېمە قىلىدۇ؟ باقىدۇ. چېگرىگە يېقىن كېلىپ، كىرىپ كەتمەيدىغان، ھېچنېمە بولمايدۇ، ھېچنېمە بولمايدۇ دەپ ئۇ ئادەم دىققەتسىزلىكتىن ئاندىن قانداق بولىدىغان گەپ؟ يۇشەكۇ ئەن يۇۋاقىئەھۇ. مانا يېقىن بولىدۇ بۇ ئادەم، شۇكى چۈشۈرۈۋاتقاي بۇ ئادەم ئۇ نېمىنى، باققان مېلىنى. ئاش باققان مېلىنىڭ ئۆزىنى ئاش چېگرىگە نېمە قىلىۋاتقاي، چۈشۈرۈۋاتقاي. ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئاش چېگرىسى بولغان، يەنى زېمىنى بولغان، يېرى بولغان يەرنىڭ ئىچىگە ئاش مالنىڭكى ئۆزىنى مەن باقماي ھېچ بولمايدۇ، بولمايدۇ دەپ ئولتۇرۇپ، ئاپىرىپ ئىچىگە نېمە قىلىۋاتىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشۈرۈۋاتىدۇ. مانا تاس قالىدۇ چۈشۈرۈۋاتىدۇ. بىر قاتار نەچچە قات چۈشۈپ كەتتى دەيدۇ. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى نېمىگە ئوخشايدۇ؟ مانا مۇشۇ نەرسىگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ھارامنى ئۆزى مەن ھارامنى قىلمايمەن دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن شۈبھە بولغان ئىشنى قىلىپ قالسا، بولۇپمۇ ھازىر دەۋرىمىزدىكىدەك، ۋە ھېچنېمە بولمايدىكەن دېسەك، شۈبھىنى قىلا، قىلا بىر، ئاۋۇ ھالال ھارامنىڭ ئوتتۇرىسىدىكى بولغان بىر شۈبھە بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەسلى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىس دېگەندەك، بۇنى قالقان قىلىڭلار دېگەنتى. ئۇنداقمۇ قىلماي، يا ھېچنېمە بولماي دەپ قىلىۋەرسەك، بۇ ئادەم قانداق بولغان گەپ؟ يەنى ھەر بىر ئادەمنىڭ يايلاقتا ۋە شۇنداق باشقا يەرنىڭ ھەممىسى چېگرىسى بولغاندەك، چېگرىگە بېرىپ، ئاشۇ پات باققان ئادەم ئوخشاشلا قوينىڭ ئۆزى ئاشتاق كىرىپ كېتىپ، شۇڭا بۇ ئادەم شۇ ھالال، مۇباھ بولغان نەرسە قىلىمەن دەپ ئولتۇرۇپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ھارام نەرسىگە چۈشۈپ قالغان ئىش بار. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىچۇ بۇ ئىشلار ناھايىتى جىق يۈز بېرىدۇ. ھالال دېگەن، ئۇنداق ئىشلار جىق، يەنى، بولۇپمۇ ھازىرقى دەۋردە. ھەتتاكى مەن مۇئمىن مۇسۇلمان دەپ تۇرغان ئادەمنىڭ ئۆزى، مەن مۇشۇنداق ھالال، ھارام بىلەن ئىشىم نېمە دەيدىغان ئاشتاق دەرىجىگە يېتىپ قالغان گەپ. مانا مۇشۇ شۈبھە ئىشنى قىلىمەن دەپ، ئۆزىنىڭكى ئېتىقادى، ئۆزىنىڭكى مەيدانى ۋە ئۆزىنىڭكى مۇشۇ پىكرىگە ئاساسەن، غايىسىگە زىت بولغان ئىشلارنىچۇ قىلىۋاتىدۇ. ئەسلى ۋەتەندىن چىققان ۋاقتىمىزدا، ماڭغان ۋاقتىمىزدا نېمە دەپ چىققان؟ مەن مۇشۇ يەردە دەيدىكى، ھازىر مۇشۇنداق بولۇپ قالدى، ئانداق بولۇپ قالدى دەپ، ئەمدى ھېچ بولمىسا ئىسلامىي دۆلەت بولمىسىمۇ، بۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى مۇشۇنداق نەرسە ساقلاپ قېلىشنىڭكى ئۆزىنى، ئاشۇ دىنىمنى ساقلايمەن دەپ چىققىلى، ئاشۇ يەردە قېلىپ قالسام ھېچنېمە بولمايدۇ دەپ. ئۇ يەردە چىقىپ ئاندىن كېيىن، يەنە بىر مۇشۇنداق يەرنىڭ ئۆزىگە مۇشۇنداق كېتىپ بارغانلىقىنى كۆرۈۋاتىمىز ئەمدى. يەنى بۇ شىبھە ئىش، بولۇپمۇ تىجارەت، مۇئامىلە مەسىلىسى ناھايىتى ئېغىر ئەمدى. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە ئاخىرىدا دەيدىكەن، «ئەلا ۋە ئىننە لىكۇللى مەلىكىن ھىمەن.» مەن ئەمدى ئەسلى بىلىدىغان گەپ، يەنە بۇنى يەنە تەپسىلىي بايان قىلىپ، ئاگاھ بولۇڭلار، جەزمەن ھەر قانداق بىر پادىشاھ ئۈچۈن باردۇر، نېمە بار؟ ھىما بار. ھىمايە قىلىدىغان بىر چېگرىچۇ، قوغدايدىغان چېگرىسى بار. بۇ بار دەيدۇ ئەمدى. بۇ زادى بار، بۇنى بىلىش كېرەك. ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى يەككە يېگانە، ئۆزىنىڭكى چېگرىسى بولىدۇ. شۇنىڭدەك پادىشاھلارنىڭكى، ما دۆلەتنىڭكىمۇ ئۆزىنىڭكى باشقىلاردىن ئايرىپ تۇرىدىغان، قوغدايدىغان جان پىدا قىلىش ئارقىلىق مۇشۇنداق نەرسىچۇ بار. مۇشۇنداق بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن، بۇ يەردە ئەمدى چېگرىنىڭ گېپىنى قىلدى. چېگرىنى بىز بىلىمىز. ئۇ چېگرىگە كىرىپ قالساقچۇ بولمايدۇ. ئاگاھ بولۇڭلار، جەزمەن ئاللا تائالانىڭكى چېگرىسى ئۆزىنىڭكى زېمىنىدا ئاللانىڭكى ھارام قىلغان نەرسىسىدۇر. ئاللانىڭ ھارام قىلغان نەرسىلىرى. مانا مۇشۇ يەر شارىدا ئىنسانلار ياشىغان مۇشۇ زېمىننىڭكى ئۈستىدە ئاللا تائالا ھارام قىلغان نەرسىلەر بار. بۇ يەردە مەھارىمىھى دېگەن جەمئىي كەلتۈردى. بۇ يەردە مەھارىمنى بەس، ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك يېمەك، ئىچمەك ئەمەس. بۇ يەردە گۇناھ، مەسىيەتتىن ئىبارەت بولغان، مانا گۇناھ بولىدىغان، مەسىيەت بولىدىغان، خاتا بولىدىغان دىنىمىزنىڭكى ئۆزىدە ھەم ئۇ نېمە قىلغان، توسۇلغان، مەنھىي ھەم مەكرۇھ بولغان ئىشلارنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە ئاللا تائالانىڭكى زېمىندىكى چېگرىسىنىڭكى ئۆزى، زېمىننى ئىنسانلارنىڭ ئۈچۈن بەركەتكەن قۇرئان ۋە ھەدىس ئارقىلىق بەركەتكەن نېمىلەردۇر ئۇ؟ توسۇلغان، ھارام بولغان، گۇناھ بولىدىغان نەرسىلەردۇر. بۇ ئاللانىڭ چېگرىسى. مانا مۇشۇ چېگرىسى كىرىپ قالدى دېگەن گەپنىڭ ئۆزى ھارام نەرسە بولغان بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن پادىشاھنىڭ چېگرىسى بولسا ئاچچىقى كىرىپ، ئەنە نېمە قىلىسىز دەپ، ئەسكەرلەر كىرگۈزسىلەر ئاپىرىپ تۇتۇپ سولاپ ئۆتۈپ، مۇشۇنداق ئۆلتۈردى. شۇ ناھايىتى ئاچچىقى كەلگەننىڭ ئۆزى. ئانداق بولغاندىكىن ئاللانىڭمۇ ناھايىتى ئاچچىقى كېلىدىغان، ئۇنى جازالايدىغان، ئۇنى ئۈچۈن نېمە قىلىدىغان، ئۇنى ئازابلايدىغان مۇشۇنداق نەرسىلەرچۇ بار. ئۇنى قىلىپ قالسا ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئاللا ئازابلايدۇ، ئۇنىڭ ئاچچىقى كېلىدۇ. ئۇ نېمە ئۇ؟ ھارام دەپ بەكىتىلگەنچۇ نەرسە. ئانداق بولغاندىكىن، مانا بۇ، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى بۇ ھەر بىر مۆمىن مۇسۇلمان ئادەمگە نىسبەتەن بۇ ئېنىق بولغان بىر مەسىلە. ئېنىق بولغان بولسا، مەسىلەن، بۇ گەپنى ئۆزى ھەممىسى بىلىدۇ. مانا بىر ئادەمنىڭ زېمىنىغا كىرسەك، ۋاي، بىز بىر يەرگە بارساق، زادى مۇنداق كىرسەك بولمايدۇ، چېگرىدىن ئۆتسەك بولمايدۇ، بىزنى تۇتۇۋالسا سولايدۇ، قانۇنسىز دەيمىز. ئانداق بولغاندىكىن، مانا ئاللا تائالانىڭكى يەر شارىدىكى مۇشۇ، ئاللانىڭكى چېگرىسىنىڭكى ئۆزى، ئاللا بىر پادىشاھ بولغاندىكىن پادىشاھنىڭ پادىشاھى، ئۇنىڭكى بىر نېمىسى بار، بىر چېگرىسى بار. ئۇ چېگرا قاۋۇ، ئۇ چېگرىنىڭكى ئۆزى مانا ھارام دەپ بەركەتكەن قۇرئانى كەرىمدىكى ئېنىق دەپ بەركەتكەن. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سەھىھ ھەدىس تابى، سەھىھ دەپ قارىغان ھەدىسنىڭكى ئۆزىدە مانا ھارام دەپ بەركەتكەن نەرسىنىڭكى ئۆزى گۇناھ بولىدۇ دەپ بەركەتكەن نەرسىنىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ مانا چېگرىچۇ بولغان بولىدۇ. مانا مۇشۇ چېگرىنىڭ ئۈستىگە يېقىنلىشىپ قېلىپ ياكى ئۇنى قىلىپ قالساق ئاللانىڭ غەزىپىگە كىرىپ، مانا ئوخشىمىغان دەرىجىدە مۇشۇ ئازاب ئوقۇبەتچۇ كېلىدۇ. دەيدۇ ئەمدى. خوش، ئەمدى بۇ يەردە ھالال ھارامنىڭكى ئۆزى ئېنىق بولغان بولغاندىكىن، بۇنى زادى، مەن مۆمىن مۇسۇلمان دەپ قارىغان ئادەمنىڭكى مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، بۇنى ھەممىنى بىلىدۇ. بىلگەندىكىن شۇنداق تۇرۇقلۇقۇم بۇ ئادەمنىڭكى ئۆزى مۇشۇنداق شۈبھە ۋە ھارام بولغان نەرسىنىڭ ئۆزى نېمە ئىش قىلىدۇ؟ نېمە ئىش قىلىدۇ؟ دېسە، يەنى مۆمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى بۇنداق قىلىپ قېلىشقا سەۋەب شۇ دەيدۇ. نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئاگاھ بولۇڭلار دەپ كۆرسىتىۋاتىدۇ. جەزمەن جەسەتنىڭ ئىچىدە باردۇر، ئىنساننىڭ بەدىنىنىڭ ئىچىدە باردۇر بىر مۇزغە، كىچىك بىر نېمە قىلغان، چايناپ تاشلىنىۋاتقاندەك بىر گۆش بار. گۆش بار دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە جەسەتنىڭكى ئىچىدە بۇ يەردە نېمە بار؟ قەلب بار دېمەي، جەسەت دېيىشنىڭكى ئۆزى. بۇ يەردىكى قەلبنىڭكى ئۆزى مەنىۋى نېمە ئۇ؟ مەنىۋى، ھېلىقى، قەلب ئۇ، روھىي قەلب. بۇ قەلبنىڭكى ئۆزى تېخىمۇ ئېنىق بىلسۇن دەپ، قانداقكى ئىنساننىڭكى بەدىنىنىڭ ئىچىدە ئاساسىي مەركەز قوماندانلىق قىلغان نەرسىنىڭكى ئۆزى قەلب بولغاندەك، مانا بۇ قەلبنىڭكى ئۆزى ناھايىتى ئېنىق بىلسۇن دەپ، مانا ھەر نەرسىنىڭكى ئاساس مەركەز، قوماندان مەركىزى بار. بۇ مەركەزنىڭكى نېمىسى؟ ئىنساننىڭكى بەدىنىدە قەلب. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئىنسانلارنى روھىي، مەنىۋى تەرەپتىن ما ھالالكەن، ما ھارامكەن، ما دۇرۇس، دۇرۇس ئەمەس دەپ ئۇنى بەلگىلەيدىغان نەرسىنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى قەلبى. يەنى روھىي مەنىۋىيىتى. چۈنكى بۇ قەلبىنىڭكى ئۆزىدە بىزنىڭكى ئىسلام دىنىمىزنىڭ كۆز قارىشىچە، مانا قەلبنىڭكى ئۆزىدە، مەنىۋى، قەلبنىڭكى ئىچىدە. بۇ نېمە ئۈچۈن قەلب دەپ ئاتايدۇ دېسە، چۈنكى قەلب دېگەن قەلبە ياقىلىپ يۆتكىلىدىغان نەرسە، يۈرەك داۋاملىق يۆتكىلىدىغان ئېتىبارى بۇ قەلب دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن، بۇ ئىلىم، مەرىپەت، تەپەككۇر ۋە ھاكازا بىنەس كەرەكنىڭكى نېمىسى، مۇشۇنداق دۈشمەن كۆرۈش، ياخشى كۆرۈش، ئوبدان كۆرۈش دەيدىغان، مانا بۇ روھىي پسىخولوگىك نەرسىنىڭ نېمىسى قەلبكە نېمە قىلىدۇ؟ مەركەزلىشىدۇ. قەلبكە مەركەزلەشكەندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قەلب نېمە بولغان بولسا، ئۇ ئادەم ياخشى كۆرگەن بولسا، ئەمەلىيىتىمۇ ياخشى كۆرۈپ، شۇ بويىچە قالغان نەرسە ئانىغا ئەگىشىپ، قانداقكى ما قەلبنىڭكى ئۆزىگە جەسەتتىمۇ پۈتۈن ھەرىكەتلەرنىڭ ئۆزى قەلبكە باغلىق بولغان بولغاندىن كېيىن، ئەگەر قەلبنىڭ ئۆزى ھەرىكىتى شۇنداق توختىسا، ھەممىسى توختايدۇ يەنى. قەلب چاتاق بولغان بولسا، ئۇ يەردە بىردەم يۈرەك كېسىلى بولۇپ، قەلب كېسىلى بولۇپ، يەنە ئانداق بولسا بىردەم ئاغرىق، بىردەم بولۇپ، بۇ يەردە ھەممىسى مۇشۇ يەردە قان ئايلانمىغاندىن كېيىن، چۈنكى قان دېمەك جان دېمەك بىر تەرەپتىن. ئۇ قان دېگەن ئۆزى پۈتۈن بەدەنگە بەرمىگەندىكىن چاتاق ئۇچان ئۆزى چىقىدىغان گەپ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن، يەنى دېمەك، ئىنساننىڭكى مۇشۇنداق ھارام ئىشنى قىلىپ، ئۇنىڭ بېشىدا مەكرۇھ ئىشنى قىلىشنىڭكى ئۆزى دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەندە دەيمىز يەنە، بۇ قەلبتە كېسەل بولۇشتىن ئىبارەت بولغان قوماندان بۇ يەردىن چىقىدۇ. يەنى قەلبى كېسەل. مۇشۇ ئادەمنىڭكى قەلبىگە رەسمىي 100% مانا ئىماندىن ئىبارەت بولغان نەرسە ئورۇنچۇ ئالمىغان. بۇ قەلبنىڭ ئۆزى بىر بولغاندىن كېيىن ئۇنىڭ ئىچىگە پەقەت ئاساسىي ئورۇن ئالىدىغان نەرسە نېمە؟ بىر نەرسە ئۆزى ئورۇن ئالىدۇ. بۇنىڭغا قارىتا مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ئاللا تائالا ھەر بىر ئىنساننىڭكى ۋۇجۇدىغا بىز بىر دانە قەلب قىلدۇق دەيدۇ. قورسىقىنىڭ ئىچىگە بىر دانە نېمە قىلدۇق؟ ئاشۇ سۈرە ئەراپتا بارغۇ، ھېلىقى مىن جەۋفەين، يەنى بىر قەلب قىلدۇق. بىر قەلب قىلدۇقكى، يەنى ئۇ نېمە؟ مەنىۋى روھتىن ئىبارەت بولغان، شۇ باشقۇرىدىغان نەرسىنىڭ ئىچىگە سولايدىغان بىر نەرسە سىغىدىغان قىلدۇق. شۇ ئەمەلىيەتتىمۇ بىر نەرسىنىڭ ئىچىگە بىر نەرسە سىغىدۇ، ئىككى نەرسە سىغمايدۇ. ئەگەر سىغىپ قالسا، ئۇنى يەنە بىرسى ئالىدۇ، ياكى چىقىرىۋاتىدۇ، ياكى ئارىلىشىپ كېتىدۇ، ئۇ نەرسىنىڭ ئۆزى ئۆزىنىڭ تەسىرىنى كۆرسەتمەيدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ھارام نەرسىگە چۈشۈپ قېلىشنىڭ ئۆزى، قەلبىدە كېسەل بولغان ئادەملەرنىڭ ئۆزى شۇ يەردىن كۈچى چىقىپ، چىقىدىغان گەپ. يەنى قەلبى كېسەل بولغان ئادەم دېمەكچى ئەمدى. ئاگاھ بولۇڭلار، جەزمەن جەسەتتە، ئىنساننىڭ بەدىنىدە بىر پارچە گۆش بار. يەنى كىچىك، يەنى مۇزغەتە بۇنى كەلتۈرۈپ، ناھايىتى كىچىك دەپ، كۆرسىتىۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. قاچانكى مانا ياخشى بولسا بۇ بىر پارچە گۆش، مانا ياخشى بولىدۇ بەدەن، بەدەن ھەممىسى. مانا يۈرەك ساغلام بولسا پۈتۈن بەدەن ھەممىسى ساغلام. زادى ھېچقانداق چاتاقمۇ، ھەممە ھەرىكەتنى قىلىدۇ. زادى ئەمەلىيەت تېبابەتتىمۇ شۇ زادى بۇ توغرا. ۋە قاچانكى بۇزۇلسا بۇ يۈرەك. يۈرەك بۇزۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بەدەن، بەدەننىڭ ھەممىسى بۇزۇلىدۇ. بۇ ئېنىق. زادى ھازىر كېسەل نېمىسى ھەممىمىز بىلىمىزغۇ ئەمدى. دېمەك، كېسەلنىڭكى ئاساس مەنبەيى قەلبتىن كېلىدۇ. يەنى يۈرەكتىن ياخشى بولۇش، ياخشى بولماسلىققا. ئاگاھ بولۇڭلار، بۇ نېمىدۇر ئۇ؟ ئۇ بىر پارچە گۆشنىڭ ئۆزى جىسمانىي تەرەپتىن گۆش بولسىمۇ، ما يەردە بىز دەۋاتقان نەرسە نېمە؟ قەلب. يەنى مەنىۋى روھتىن، مەنىۋىياتتىن ئىبارەت بولغان قەلبتۇر بۇ. يەنى ئىنساننىڭكى روھى، دۇنياسى، يەنى قەلبى رەسمىي ساغلام بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قەلبتىن چىققان پۈتۈن ئەمەللەرنىڭ ئۆزى قۇرئانى كەرىم ۋە ھەدىسى رەسۇلۇللاھقا ئۇيغۇن بولغان، ھالال بولغان ۋە ياخشى بولغان، ئوبدان بولغان، بۇيرۇلغان ئىشنىچۇ قىلىدۇ. بۇ ئادەم مانا بۇ ئېتىبار بىلەن ھېچقانداق گۇناھ، مەسىيەت، ھارام ئىشنىچۇ قىلمايدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭ قەلبىنىڭ ئۆزى پاسكىنا بولسىچۇ، يەنى بۇزۇلۇپ كەتسە، يەنى بۇزۇلۇپ كېتىپ، ئۇنىڭكى ئەسلىدە مانا ياخشى ئىشنى قىلمايدىغان، ھارام ئىشنى، گۇناھ، مەسىيەت ۋە ھاكازا ئىشنى قىلغان بولسا، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر ھەدىسلىرىدا يەنە بىر قانچە نېمە بار. بىر ئادەم گۇناھ، خاتا ئىشنى قىلسا، قانداقكى يۈرەككە بىر دانە قارا چېكىت قويۇلىدۇ. قانداقكى ئاپئاق قەغەزگە بىر دانە چېكىت قويغان ئاشتاقچۇ قويۇلىدۇ. ھەر بىر گۇناھ مۇشتاق قىلغان، قىلىۋەرسە قاپقارا بولىدۇ. شۇنىڭدەك مانا مۇشتەبىھ، مۇشتاق شېرىك، مۇشۇنداق يەنە شۈبھە بولغان ئىشنى ئۇ ئادەم قىلىۋەرسە، ئاخىرىدىن ھارام ئىشنى قىلىۋەرگەندىكىن يۈرەك قانداق، يۈرەك قارداق. ئاندىن كېيىن يۈرەكنىڭكى ئۆزى، قەلبنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى، مانا ئۇ رەھمەت، رەھىم دېگەنلەر ئىشتىچۇ بولمايدىغان، ئىچىنى ئاغرىتىش، مۇنداق دەش بولمايدۇ. مانا بولمىغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئاندىن بۇ ئادەملەر ھارام ئىشنىچۇ قىلىدۇ. مانا مۇشۇ ھارام ئىشنى قىلىۋاتقان ئادەمنىڭ كۆپىنچىسى قاراپ باقساق قەلبى كېسەل. ئەمما ساغلام بولغان، ئىمانى مۇستەھكەم، مانا ساغلام بولغان ئادەمنىڭكى ئۆزىچۇ بۇ ئىشنىچۇ قىلمايدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىر ئىككى قىلىپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ۋاي، ھېچنېمە بولمايدىكەن دەپ ئولتۇرۇپ، قانداق قىلىدىغان گەپ، ئاندىن كېيىن قالغان ئىشلارنىڭكى ئۆزىنى داۋاملىق مانا مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. يەنى ئۇنىڭدىن كېيىن ئۇ، بۇنىڭدىن كېيىن بۇ، بۇ زادى تۇرمۇش ناھايىتى ئېغىر كۆرۈنۈپ، ئاندىن كېيىن بۇ يەردە ياشىسام تېخىمۇ ئېغىر كۆرۈنىدىكەن دەپ، ئىشنى قىلسام ما ئىش بولىدۇ دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن باياغى بولسام چوڭ ئىشنى قىلىپ كەتكەنمەن دەپ، ئاندىن كېيىن شۈبھىدىكى ھارام ئىشنىچۇ قىلىپ قالغان ئىشلار، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ناھايىتى بەكچۇ جىق ئەمدى. بابۇن ئادائۇل خۇمۇسى مىنەل ئىمانى. مانا بۇ بىر بابتۇر. بەشتىن بىرنى ئادا قىلىش ئىماندىندۇر دېگەن، مانا مۇشۇنداق نېمىدۇر بۇ؟ بابتۇر دەيدۇ. بىز ئەمدى 40-بابقا كېپتۇق. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مانا بەشتىن بىرنى بېرىشنىڭكى ئۆزى ئىماننىڭ قاتارىدىن. يەنى تۆۋەندە كېلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىماننىڭ قاتارى دېگەندىن كېيىن، ئاندا ئۇنىڭدىن كېيىن ئولجا ئالغان ۋاقتى ئۆزىدە ئىسلامىي ئەسكەرنىڭكى ئۆزى شۇنىڭكى بەشتىن بىرنى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا بېرىپ، يەنى دۆلەت خەزىنىسىگە بېرىپ، غېرىب مىسكىنلەر يا دۆلەتنىڭ ئورۇنلىرىغا ئىشلەتسۇن دەپ، ئاشۇنى بېرىپ، ئۇنىڭكى تۆت ھەسسىنى ئۆزى ئالىدىغان گەپ. ئاندا ئۇنىڭدىن كېيىن شۇ ئالغان ئولجىنىڭكى ئۆزىنىڭ بەشتىن بىرىنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمان شۇنى تەقەززا قىلىدۇ. يەنى ئىمان ئۆزى شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بەزى بىر رىۋايەتنىڭ ئۆزىدە مۇنداق دەپ باركەن. بابۇ ئادائۇل خەمسى مىنەل ئىمان. خۇمۇس دەپ خانىڭكى زىبەر. مىمنىڭكى پېشىلەر ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بەشتىن بىرى، رۇبۇ، سۇلۇس، مەسىلەن، سۇدۇس، سۇمۇن دەپ مۇنداق دەيمىز. سەككىزدىن بىرى، يەتتىدىن بىرى، ئىككىدىن بىرى، ئۈچتىن بىرى دېگەن گەپ، بۇ بولىدۇ. ئەمدى بەزى نۇسخىلاردا بابۇ ئادائۇل خەمسى مىنەل ئىمان. خانىڭكى زىبەر، مىمنىڭكى ساكىنى بىلەن بۇنداق باركەن. يەنى بەشنى ئادا قىلىش. يەنى ئىسلام دىنىدا بەكىتىلگەن بەش رۇكۇن بار يا. شۇ بەش رۇكۇننىڭكى بار بولۇشنىڭكى ئادا قىلىش، ئۇنى ئادا قىپتۇ، ناماز ئوقۇپ، زاكات بېرىپتۇ، ھەج قىپتۇ، روزا تۇتۇپتۇ، شاھادەت ئېيتىپتۇ. ئاندا بولغاندىن كېيىن بۇ ئىماننىڭ قاتارىدىنچۇ بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ بىر نۇسخا باركەن. لېكىن بۇ نۇسخا ئوبدانچۇ ئەمەس. يەنى بۇ ئالدىمىز ئۇچقۇشۇپ قالدى ئەمەس. بەزى ۋاقىتتا ئۇچقۇشۇپ قېلىشى مۇمكىن. شۇڭا بۇنىڭكى ئاساس نېمىسى ئادائۇل خۇمسى مىنەل ئىمان دېيىشىمىزچۇ شۇ. ئەمدى بۇ يەردە، دېمەك، قانداقكى مۇشۇ جىھاد قىلغان ۋاقتى، ئۇرۇش قىلغان ۋاقتى ئۆزىدە ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزىنى، مانا بۇ ئەسكەرلەر تۆت، يەنى، بەش پارچىغا بۆلۈپ، ئۇنىڭكى تۆت پارچىسى شۇ قومانداننىڭ ئۆزى بۆلۈپ، ئۇنى بۆلۈپ بېرىدۇ. ئۇنىڭكى بەشتىن بىرىنى دەرھال ئېلىپ، ئاندىن كېيىن دۆلەت خەزىنىسىگە قويىدىغان گەپ. بۇ ئىسلامىي دۆلەت خەزىنىسىگە قويدى ئەمدى. مانا بۇ نەرسە ئۆزىمۇ ئىماننىڭ نېمىسىدىن ئۇ؟ قاتارىدىن. بۇمۇ ئىماننى بىلدۈرىدۇ دەيدۇ ئىمام بۇخارىي. 53-ھەدىس. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەلى ئىبن جەئد. دېدى ئەلى. خەۋەر بەردى بىزلەرگە شۇبە، شۇ بولسا ئەبى جەمرىدىن. دېدى ئۇ ئەبى جەمرە. بېرىپتىم مەن ئولتۇرتتۇم. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىللىچۇ ئولتۇرتتۇم. ئولتۇرغۇزتتى. بۇ ئىبن ئابباس مېنى ئۆزىنىڭ كارىۋىتىنىڭ ئۈستىگە نېمە قىلدى؟ ئولتۇرغۇزتتى دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئەبۇ جەمرە دېگەن ئادەمنىڭكى ئۆزى مۇشۇ كۇپىمۇ، مۇشۇ بەسرىمۇ بىر ۋالىي بولغان ئەسلى پارسلىق بىر ئادەمكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ مەككىدە، نېمىدە، شۇ كۇپىدا تۇرغان ۋاقتى ئۆزىدە، ئۆزىنىڭكى ئۆمرىنىڭ ئاخىرى دەيدۇ. بۇ ئادەمنىڭ ئۆزى، بىر ۋاقىت توختىتىپ، ئاشۇ يەردىكى خەقنىڭ گېپى، دىنىي تەرەپتىن گەپ سوراپ، مۇشۇنداق قىلىپ، قان بولسا ئۇنىڭ جاۋاب بېرىپ، مۇھىم مەسىلىلەر بولغان بولسا، ئۇنى كېلىپ سوراپ، مۇشۇنداق قىلىدىغان بىر ۋاقىت ئىكەن. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى پارس تېخى، ئۇ چاغنىڭ ئۆزى شەرق تەرەپتە تېخى يېڭىدىن ئىمان ئېيتقان مۇسۇلمان بولغان ئادەم بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىگە كىردىم دەپ شاھادەت ئېيتقان بىلەن، ئۇ ناماز ئوقۇدۇم دېگەن، ئۇنىڭ ئىچىدىكى ئەھكامنى ناھايىتى جىق. ئۇنداق بولغاندىكىن مەن شۇ خىزمەتنى قىلىمەن دەپ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ يەرگە بېرىپتىكەن. شۇ يەرگە بارغاندىن كېيىن شۇ ئىبن ئابباس بىلەن يېڭى كەلگەن ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا تەرجىمانلىق قىلىپ بېرىدىكەن. يەنى پارسلارغا. بۇنى تەرجىمانلىق، باشقا رىۋايەتتە مەن تەرجىمانلىق قىلىپ بەردىم دېگەن رىۋايەت بار. بۇ يەردە ئەمدى، كۆپ، مۇشۇ سەرى دېگەن، نېمە ئۇ؟ يەنى، ئولتۇرىدىغان مۇشۇ كارىۋاتنىڭ ئۆزىنى سەرىر دەيدۇ. مۇشۇ ئىشنى قىلىدىكەن. شۇ ۋەقەنى دەۋاتىدۇ. شۇنىڭغا قارىتا ئاندىن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، سەن مېنىڭ گېپىمنى ئالىغا يەنە بىرسىگە ئاندىن كېيىن تەرجىمانلىق قىل دېگەن گەپنىڭ ئۆزى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە ئولتۇرغان بولسا، كارىۋاتنىڭ بىر تەرىپىدە، ئۇ يەنە بىر تەرىپىدە ئۇ ئادەم ئولتۇرۇپ، شۇنىڭ بىلەن ئا ئادەمنىڭكى يىراق يەردە ياكى ئادەم بەك قىستان، مۇنداق بولۇپ كەتكەن، چۈنكى ئۇ چاغدىكى ئىنسانلار ئىبن ئابباس بىلىدۇ. ناھايىتى ھۆرمەتلەپ، ئەتراپ شۇنداق جىق ئادەمگە ۋاي ئەھۋال سوراپ، تەبلىغ قىلىدىكەن، ئىش قىلىپ بېرىدىكەن دەپ قىلىدىغان گەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ گېپىنى ئادەم يەتكۈزۈپ بېرىپ، ئۇ نېمە دەيدۇ، نېمە دەۋاتىدۇ، قانداق دەپتۇ، مۇشۇنداق، يەنى تەرجىمانلىق قىلدىم دەيدۇ ئەمدى. يەنە بىر رىۋايەت، تەرجىمانلىق قىلدىم دېگەن مۇنداق بىر رىۋايەت بار. بۇنىڭغا قارىتا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن كېيىن بۇ ئادەمگە مەن ئىش ھەققى توختىتىپ بېرەي، سەن مەن مۇشۇ ئىشىمنى قىلىپ بەرگەندىن كېيىن دېگەن، مۇشۇ ھازىر مېنىڭ يەردە دەيدۇ. دېمەك، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ ئۆلىمالىرىمىز ئۆزى مۇشۇنداق دىننى ئۆگەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، دىن ئۈچۈن خىزمەت قىلغان ۋاقتىدا ئەجىر، يەنى ئۇنىڭغا مائاش ئالسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا، ما ھەدىسكە ئاساسەن ئىبن ئابباس، مەن بېرىمەن مېنىڭ پۇلۇمدىن ساڭا مۇشۇ مېنىڭ ئىشىمنى قىلىپ بەرگەندىكىن، تەرجىمانلىق ئىش قىلىپ بەرگەندىكىن ئەبۇ جەمى دېگەن ئادەمگە مەن ئىش ھەققىڭنى بېرەي، ماڭا ئولتۇرۇپ بەر، تەرجىمانلىق قىلىپ بەر دەپتۇ. دېگەندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن بۇ ئادەمنىڭ تۇرمۇشى لازىم بولغاندىكىن، ئەمدى خىزمەت قىلىپ توغرا ئۆزىنىڭ ئىمكانى بولسا، پۇلى بولسا، ۋە ھاكازا ئىش بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دىن ئۈچۈن ئەسلى خالىس خىزمەت قىلىش كېرەك. خىسبەت دەيدۇ. بۇ ساۋابنىڭ ئۆزى بۇ دۇنيادا ئەمەس، ئۇ دۇنيادا ئېلىش كېرەك. ئەمدى بۇ ئادەم، ئەمدى ما دۇنيادا تۇرمۇش لازىم بولغاندىكىن، ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ ئىشنى قىلىمەن دەپ، ئەمدى تىجارەت قىلىمەن ۋە دېسە، ما ئىش قىلىپ قالغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن، مانا دۆلەت تەرىپىدىن مەلۇم دەرىجىدە مائاش، يەنى ئۇ ئادەم تۇرمۇشقا يەتكۈدەك بىر نەرسە قىلىپ بېرىشكىچە بولىدۇ. قانداقكى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنداق قىلغاندەك دەيدۇ. يەنە بەزى ئادەملەر بۇنداق قىلساق بولمايدۇ. چۈنكى دىننىڭ خىزمىتى قىلغان ئادەم بۇنىڭكى ساۋابىنى ھەم بۇ دۇنيادىمۇ، ھەم ئۇ دۇنيادا ئېلىشقا بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئادەم بۇ ئۆگىنىش، ئۆگىتىشكە ئەمەس، ئۇنىڭكى تۇرمۇش ئۈچۈن، تۇرمۇش ئۈچۈن دەپ، دۇنياۋىلىق نەرسە كۆرسىتىپ ئۇنىڭ ئۈچۈن ئالسا بولىدۇ. ئەمما ما دىنىي تەرەپ تەبلىغ قىلدىم، مەن گەپ قىلدىم يا ئۆگەتتىم، مانداق دەپ، مانىڭكى ئىشىنىڭ ھەققىنى ئالىمەن دېسىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. بىز بۇنى توغرا چۈشىنىشىمىز كېرەك. ئەمدى بۇ يەردە، بۇ بەزى ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق ئالىملارنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، مۇشۇنداق قىلىدىغان ئىشى بار. بۇ ئادەم ھاۋايەمدا، ھە ماقۇل، ئۇ ئادەم ئۇ ئىشنى قىلمىسۇن. بىزنىڭ يا ئىسلامىي دۆلىتىمىز يوق، يا بىلگەن ئادەمنىڭ ئۆزى بايلاۋ بولۇپ قالغان بولسا، بۇنى تۇرمۇشىنى قامداڭ دەپ، ئۆزىنىڭكى مەلۇم دەرىجە تۇرمۇشىنى ئۇنداق قىلمايدۇ. قىلمىغاندىكىن، ھە ماقۇل، بۇ ئادەمگە مەن، مېنىڭكى يېرىم بار، مېنىڭكى كالا قويۇم بار، مېنىڭ تىجارەت قورسىقىم بار، بالىلىرىم باقمىسام بولمايدۇ دەپ، ئۇ كەلسە دىننىڭ ئىشىنى كىم قىلىدۇ؟ كىم تەبلىغ قىلىدۇ، كىم ئوقۇيدۇ، كىم سۆزلەيدۇ؟ ھە، بۇنىڭغا قارىتا بۇنى ئاڭلىق بولۇش كېرەك ئەمدى. شۇنىڭ بىلەن مېنى ئولتۇرغۇز دەيدۇ، ئولتۇرغۇزۇپ تەپسىلىي ئەھۋال شۇ. دېدى دەيدۇ ئىبن ئابباس، تۇرغۇزسا مېنىڭ قېشىمدا تۇر. ھەتتاكى مەن قىلىمەن ساڭا، مېنىڭكى مېلىمدىن مەلۇم بىر ئۈلۈش قىلىمەن. يەنى سېنىڭ مېنىڭ مېلىمدىن ماڭا مەنسۇپ بولغان مالنىڭ ئىچىدىن ساڭا بىر مائاش بېرىمەن. مېنىڭ قېشىمدا تۇر، ماڭا تەرجىمە قىلىپ بارلىق، تەرجىمانلىق، مۇشۇنداقچۇ قىلىپ بەر. دەپ شۇنداق دېدى. دېگەندىكىن ماقۇل دەپ ئىبن ئابباس بىلەن 2 ئاي تۇردۇم دەيدۇ. ئەشەدە 2 ئاي تۇردۇم. ئاندىن كېيىن دېدى. 2 ئاي تۇرۇپ ياكى تەپسىلىي ئەھۋالى. 2 ئاي تۇرۇش جەريانىدا جىق گەپنى قىلىپ مۇشۇنداق دېدى. تەرجىمانلىق قىلىپ بەردى، مۇشۇنداق قىلدىم. شۇنىڭ بىلەن دېدى ئىبن ئابباس، جەزمەن ئابدۇلقەيس دېگەن مۇشۇ قەبىلىنىڭكى ئۆمەكلىرى. ۋەپت دەيدۇ. ۋەپەدە يەپتۇ كەلدى دېگەن گەپ. بۇنىڭدا ناھايىتى ئۇلۇغ ئادەمنىڭ ئۆزى ۋەكىل بولۇپ بىر يەردىن يەنە بىر يەرگە كېلىدىغان گەپ. بۇنى ۋەپت دەيدۇ. سەل ئۇلۇغراق، ئۇلۇغ، يەنى مۆتىبەر دەپ ۋەكىل بولۇپ كەلگەن ئادەمنىڭ ئۆزىنى. مانا ئەبدۇلقەيس دېگەن بىر قەبىلە بوپتىكەن. شۇ ئەبدۇلقەيسكە ھازىر بارمۇ يوقمۇ ئاتىلامدۇ؟ مۇشۇ سەئۇدى ئەرەبىستاننىڭ شەرق تەرىپىدە ھازىر بەھرەين، رىياز تەرەپتە ياشايدىغان بىر خەلقكەن. مانا بۇ ئەبدۇلقەيسنىڭكى ئۆزى مۇشۇ ئىسلام دىنىغا بۇرۇندىنلا دىنغا كىرگەن ئادەم ئىكەن. شۇنىڭكى ئارىلىقىدا مانا ئەبدۇلقەيس بىلەن مۇشۇ مەدىنەنىڭ ئارىلىقىدا مۇزەر دەپ بىر قەبرە باركەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار ئەبدۇلقەيسنىڭ كېلىشى بىر رىۋايەتتە ھىجرەتنىڭ 6-7-يىلى دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە، ئىككى قاتار كېلىپتىكەن. بىرسى شۇ ھىجرەتنىڭكى، شۇ 10-يىلى، 9-يىلى، 10-يىلى كېلىپتىكەن. ماۋۇ ئەمدى 6-7-يىلدىكى ئەھۋالكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللىماقاچان ئۇلار مانا بىر قەبىلە ھەممىسى مۇسۇلمان بولۇپ بولغانىكەن. شۇ ئابدۇلقەيسنىڭكى قەبىلىسىنىڭ ئىچىدە يەنە بىر جۇۋاسىيە دەيدىغان بىر مەھەللە باركەن. شۇ يەردە تۇنجى قېتىم مەدىنەدە جۈمە ئوقۇغاندىكى جۈمە ئوقۇلۇپتىكەن. جۈمە ئوقۇلۇپتىكەن. تۇنجى قېتىم شۇ يەردە ئوقۇلغان، ئىككىنچى قېتىم ئوقۇلغان، جۈمە شۇكەن، مەسچىتىمۇ شۇكەن سېلىنغان. شۇ ئابدۇلقەيسنىڭكى قەبىلىسىنىڭكى نېمىنىڭكى ئۆمەكلىرىنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە كېلىۋىدى. كەلگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەنىل قەۋمۇ ئەۋ مەنىل ۋەپتۇ دەپتۇ. كىم بۇ قەۋم؟ كىم بۇ ئۆمەكلەر؟ دەپتۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر ئەتراپتا يېقىن مەدىنە ئەتراپتا بولسا تونۇيتتى. ھە، پالان پالان دەپ. ئەمما يىراق يەردىن كەلگەندىكىن، ئۇ چاغدا كىم بۇ؟ دەپ مۇنداق بۇ سوراپتىكەن. دېگەندىكىن دېدىلەر ئۇلار، رەبىئە، رەبىئە قەبىلىسىدىكى ئابدۇلقەيس دېگەن ئاشۇ ئايمىقىنىڭ ئىچىدىكى ئىنسانلار بىز، دەپتۇ. ياكى بولمايدۇ، ئابدۇلقەيس دېگەن چوڭ قەبىلە بولۇپ، رەبىئە ئۇنىڭكى تارماق نېمىسى بولغان بولىدۇ. رەبىئە ئەسلى چوڭ. ئۇ چوڭ بولغاندىن كېيىن ئۇنىڭكى تەھتىدە يەنە ئابدۇلقەيس ۋە ھاكازا دەيدىغان بىر قانچە قەبىلە بار. بۇ يەردە ئەمدى ئۇنداق بولغاندىن كۈللىنى زىكىر قىلىپ، جۈزئىينى ئېران قىلغان قەبىلىسىدىن. دېدى، ئۇلار بىز رەبىئە قەبىلىسىدىن دېگەندىن كېيىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەرھەبەن بىل قەۋم ئەۋ بىل ۋەفد دەپتۇ. خوش مۇبارەك بولسۇن، خوش كېپسىلەر قەۋم، خوش مۇبارەك بولسۇن قەۋمگە ياكى ئۆمەككە. بۇ يەردە مەرھەبە دېگەن ھەممىمىزگە مەلۇم مەپئۇل مۇتلەق بولۇپ، بۇنىڭكى ئامىل مەھزۇپ، بۇ ھېلىقى ئامىلنىڭ ئورنىدا كەلگىنى. يەنى شۇكرەن، ھەمدەن دەيمىزغۇ، شۇنىڭ ئورنىدا كەلگىنى. بۇ مەرھەبە دېگەنمۇ رەھۇبە يەرھۇبۇ، رەھب، يەنى رۇھبەت دەيدۇ، كەڭرىچىلىك دېگەن گەپ. يەنى بۇ يەردە دېگىنى نېمە؟ قەۋمگە كەڭرىچىلىك يەرگە كېپسىلەر. ناھايىتى كەڭرى يەرگە كېپسەن، ئوبدان يەرگە كېپسەن، ناھايىتى، بۇ ھېلىقى مېھماننى ھۆرمەتلىگەندەك گەپ. دېگەن گەپ. مانا، مەرھەبەن بىل قەۋمى ئەۋ ۋەفدى. مانا بۇ قەۋمنىڭ ئۆزىگە مۇبارەك بولسۇن. ياكى ئۆمەكنىڭ ئۆزىگە مۇبارەك بولسۇن. خوش كېپسىلەر. غەيرە خازايا ۋە لا نادامە. مانا پۇشمان قىلمىغان ھالەتتە، نېمە؟ رەسۋا بولمىغان ھالەتتە، پۇشمان قىلمىغان ھالەتتە كەلگەن بۇ قەۋمگە خوش مۇبارەك بولسۇن. ناھايىتى ئوبدان كېپسىلەر، ئوبدان يەرگە كېپسىلەر، زېمىنگە كېپسىلەر. زېمىن ناھايىتى كەڭرى، مانا بىزنىڭ زېمىنىمىز مۇشۇ مەدىنە. نەگە كېلىپ ئولتۇرساڭ بولىدۇ دەپ ھۆرمەتلەپ مۇشۇنداق شۇ دېگەن دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى غەيرە خازايا. خازايا دېگەن نېمە؟ خازايا دېگەن خازا، خۇزياننىڭكى جەمئىسى، سۇكراننىڭكى جەمئىسى سۇكارا كەلگەندەك. بۇ خۇزياننىڭكى جەمئىسى نېمە؟ خەزيان، خۇزيان، خازايا، سەكران دەپ كېلىدۇ، ئەنە خازايا دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە خازايا، غەيرە خازايا دېگەن ھال. ئەمدى بۇ يەردە، غەيرە ناداما دەيدۇ. ئەسلى ناداما، نادامانىڭكى ئۆزى نادىمۇننىڭكى جەمئىسى. ئەسلى نۇدمان دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ناداما دەپ ئۇنداق بىر جەمئىي كەلمەيدىكەن، ئۇنىڭكى نادىمىن دەپ كېلىشى كېرەككەن دەپ ھېسابلىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن پۇشمان، يەنە بىر رىۋايەتتە نادىمىن دەپ مۇنداق بىر كېلىدىكەن. بۇنىڭغا ئاساسەن نادىمىن دېگەن مەنىدە. يەنى پۇشمان قىلمىغان ۋە رەسۋا بولمىغان ھالەتتە كەلگەن قومغا خوش مۇبارەك بولسۇن دەيدۇ. نېمە ئۈچۈن پەيغەمبەر بۇ يەردە غەيرە خازايا دەيدۇ دېسە، رەسۋا بولمىغان ھالەتتە ۋە پۇشمان قىلمىغان ھالەتتە دېگىنى، ئەگەر سىلەر ھازىر مەن ئۆز ئىختىيارىڭ بىلەن مۇشۇنداق مۇسۇلمان بولۇپ مېنىڭ قېشىمغا كەلمىگەن بولساڭلار، كېيىن بىز سىلىنىڭكى جەزمەن ئۇ يەردە نېمە قىلدۇق؟ بىز ئۇنى پەتھى قىلدۇق. پەتھى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز سىلىنى رەسۋا قىلىپ، ئاشۇنداق ئەركەكنى ئۆلتۈرۈپ، تىرىك قالغانلىرىڭنىڭكى ئۆزىنى مانا ئولجا قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇل قىلىپ، قىز-ئاياللىرىڭنى، ماللىرىڭنى مۇسادىرە قىلىپ، مۇشۇنداق، ۋاي، نېمە ئۈچۈن ئىمان ئېيتمىغاندىمىز بۇلار، نېمە ئۈچۈن ئانداق قىلمىغانىمىز بۇلار دەپ رەسۋا قىلىپ، ئاشۇنداقچۇ بولۇپ كەتتىڭىز. سىز بۇنىڭدا ھازىر نېمە قىلدىڭلار؟ ئۆز ئىختىيارىڭ بىلەن مۇشۇنداق ساغلام قىلىپ، مۇشۇنداقچۇ ئىشنى قىلدىڭلار دەپ بۇ گەپنى دېيىشى شۇ. شۇنىڭ بىلەن دېدىلەر ئۇلار، يا رەسۇلۇللا دېدى. ئەمدى بۇ يەردە يا رەسۇلۇللا دېگەندىكى، دېمەك، بۇلار كېلىشنىڭكى ئالدىدا ئاللىماقاچان ئىسلام دىنى پۈتۈن يەر يايلىغاندىن كېيىن ئاساسەن شۇ تەرەپكە، ئۇ چاغدا ئاللىماقاچان مۇسۇلمان بولۇپ بولغان گەپ. مۇسۇلمان بولۇپ بولغان شۇ يا رەسۇلۇللا دېگەن گەپ. دەپ ئەمدى كېيىن دېدىكى، جەزمەن بىز قادىر بولالمايمىز، شۇنىڭغا كەلگەنمىز بىز. پەقەت، شەھرى ھارامدا. ھارام بولغان ئاينىڭكى ئۆزىدە سىلىگە شۇ كېلىشكە كۈچىمىز يېتىدۇ. ئەمما شەھرى ھارامدىن ئىبارەت بولغان ئاينىڭ باشقىسىدا سىلىگە كېلىشكە كۈچىمىزچۇ يوق دەيدۇ. ئەمدى بۇ يەردە شەھرى ھارام. ئەمدى بۇ يەردە پى شەھرىل ھارامى دەپ بار، بەزى يەردە پى شەھرى، پى شەھرىل ھارامى دەپ بار، پى شەھرىن ھارامى دەپ بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەۋسۇف سۈپەت. ما ھازىر مانا توغرا بولغىنى. بىر ئايدىكى ھارام بولغان ئاي ئىدى ئۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بىر ئايدىكى ئۇ ئاينىڭ ئۆزى ھۆرمەتلىك، ئۇلۇغ بولغان ئاي. ئۇ ئاينىڭ ئۆزىدە ئەگەر باشقا بىر ئىش، ئۇرۇش، تالاش ۋاقىت بولسا، ناھايىتى ئېغىر بولىدىغان بىر ئاي بار. ئۇ قاۋۇ تۆت ئاي. تۆت ئاي قاۋۇ شاۋۋال، زۇلقەدە، زۇلھىججە، رەجەب. مانا مۇشۇ تۆت ئايدىن ئىبارەت بولغان بۇ ئۇلۇغ ئاي دەپ ئاتىلىدۇ. بۇ ئاشۇ جاھىلىيەت دەۋرىدە ناھايىتى ئۇلۇغ ئاي دەپ ھېسابلىنىپ، ئۇ چاغدا كاپىرلارنىڭ ئۆزى كاپىر بولسىمۇ، مۇشۇ تۆت ئاينىڭكى ئۆزىدە ھېچقانداق ئۇرۇش، تالاش، بىر يەرنى بېسىپ، ئۇنداق بىر قالغان ئىش قىلمايدىكەن. بولۇپمۇ مۇزەر قەبىلىسىنىڭ ئۆزى رەجەب ئېيى بار. رەجەب ئاينىڭكى ئۆزى، مانا بۇ رەبىئۇل ئۇخرا بىلەن مۇشۇ شاباننىڭكى ئوتتۇرىسى كېلىدۇ. مانا بۇ رەبىئۇل ئاخىردە، رەبىئۇل ئۇلادىمۇ كېتىپ بارىمىزغۇ ھازىر. يەنى بىر ئايدىكى رەجەب ئاي كېلىدۇ. رەجەبتىكى شابان كېلىدۇ. شاباندىكى رامزان كېلىدۇ. مانا بۇ 3 ئاي ئارقىمۇ ئارقا كېلىدىغان گەپ، شەۋۋال، زۇلقەدە، زۇلھىججە. رەجەب ئايدىن ئىبارەت بولغان بۇ ئاينىڭكى ئۆزى، شەبان ئاينىڭكى ئالدىدا بولۇپ، مانا بۇ ئاينىڭكى ئۆزىچۇ كەلگەن بولىدۇ. يەنى شەباننىڭكى ئالدىدا رەجەب، رەجەبنىڭ ئالدىدا جۇمادىل ئۇخرا، ئۇنىڭكى ئالدىدا جۇمادىل ئۇلا، ئۇنىڭ ئالدىدا رەبىئۇل ئۇخرا، يەنى ئاخىر، ئۇنىڭ ئالدىدا رەبىئۇل ئەۋۋەل. ئۇنىڭكى ئالدىدا ئاندىن كېيىن نېمە؟ مۇھەررەم كېلىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇنى دەيدۇ، پەقەت مۇشۇ ھارام بولغان ئايلاردا كېلىمىز، بولۇپمۇ مۇشۇ رەجەب ئېيىدا دەيدۇ. بىز بىلەن سېنىڭ ئوتتۇرىڭدا ما قەبىلە بار، مۇزەر قەبىلىلىرىدىن. مۇزەر كاپىرلىرىدىن مانا ما قەبىلىچۇ بار. دېدى. ئۇنداق بولغاندىكىن شۇ چاغنىڭ ئۆزىدە مۇزەر قەبىلە بىلەن مەدىنە بىلەن ئاشۇ ئەبدۇل قەيس، يەنى ئاشۇ ھېلىقى نېمىنىڭكى رەبىيە قەبىلىسىنىڭ ئارىلىقىدىكەن. بۇنىڭ تېخى مۇسۇلمان بولماپتىكەن. بۇ بار. بۇ بولغاندىكىن ئۇلىمۇ كاپىر، بۇ تۆت ئاي ھۆرمەت قىلدى، ئۇ چاغدا بىز ئۆتسەك، ئۇ چاغدا سىلىنىڭ قاشلىرىغا، بۇ چاغدا ئۆتسەك چېقىلمايدۇ. بولمىسا قانداق قىلىدىغان گەپ، بۇلايدىغان گەپ ئەمدى. كىم كەلسە كۈچ يەتسە ئالىدىغان بىر دەۋر ئەمدى. شۇنىڭ بىلەن، ئۇنداق بولغاندىكىن بۇيرۇسىلا بىر ئىشقىكى پەسىل. پەسىل دېگەن پاسىل مەنىدە. بىر ئىشقا كەسكىن ئىشقا. يەنى ئەدىل دېگەن گەپ، ئادىل دېگەن مەنىدە كەسكىن، 100% بولغان بولسا ئادىل بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇيرۇسىلا بىزنى بىر ئىشقىكى پەسىل. ناھايىتى كەسكىن، ھالال، ھارام ئىشنىڭكى شۇ ئېنىقلىقى ناھايىتى ئېنىق بولغان، كەسكىن بولغان بىر ئىشقا نېمە قىلسىلا بۇيرۇسا. شۇنداق قىلسىلا، خەۋەر بېرىمىزكى، شۇ ئىشنىڭكى ئۆزىنى ئانداق بىر كىشىگە بىزنىڭ ئارقىمىز ئىدى. بىز ئەمدى ئالىغا ۋاكالەتەن، يەنى ئۆلچى بولۇپ كەلدۇق، ئۆمەك بولۇپ. بىزنىڭ ئارقىمىزدا شۇنداق جىق كىشىلەر بار. بىز ھازىر كەسكىن بولغان دىنىمىزدا ئېنىق بولغان، مانا ئاشۇ ھالال ھارام ئىكەنلىكى ئېنىق بولغان بىر ئىشنىچۇ دەپ بەرسە، بىز بۇلىغىچۇ دەيلى، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ۋە كىرىمىز بىز ئۇنىڭ بىلەن جەننەتكە كىرىمىز. مانا، ئا كىشىلەرگە يەتكۈزۈپ، بىز ئۇنىڭ سەۋەبى بىلەن جەننەتكە كىرىمىز دېدى. يەنى ياخشى ئەمەلنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭكى جەننەتكە كىرىشكە نېمە قىلىدىكەن؟ سەۋەبچۇ، سەۋەبچۇ بولىدىكەن دېگەنلىكنى نېمە قىلىدۇ؟ كۆرسىتىدۇ ئەمدى. مۇشۇنداق قىلىمىز دەپ، ئاندىن كېيىن، سورىدىلار ئۇلار، ئىچىملىكتىن سورىدى. ئىچىملىك سورىدى. ئۇنىڭدا باشقا ھېلىقى، ئىماننىڭ نېمە، ئىسلامنى زادى بىلىدۇ. ئاندىن كېيىن كەسكىن بولغان ئىشنى دەپ، ئەمدى كەلگەندىن كېيىن، بەلكىم بىر قانچە ئىش ۋاقىت تۇرغاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ كەلگەن ئادەمنىڭ ئۆزى بىر رىۋايەتتە 14كەن. يەنە بىر رىۋايەتتە 40 دانە ئادەم كېلىپتىكەن. مۇشۇ ئىككى خىل ئادەم كەلگەن، ئىككى خىل رىۋايەت باركەن. ئەمدى 14، 13 دانە كېلىشنىڭ ئۆزى ئۇ يەردىكى چوڭلار، ھەر بىر چوڭ ئادەم ھېسابى بىلەن 13 يا 14 دەپ سانىغان بولۇشى، بولمىسا 40 دانە ئادەم ئۆمەك بولۇپ كەتكەن. كەلگەندىن كېيىن بۇلاردىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇلار ئىچىملىكتىن سورىدى. سورىغاندىن كېيىن مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى تۆت نەرسىگە بۇيرۇپ، تۆت نەرسىدىنچۇ توستى. ئەمدى ما يەردىكى رىۋايەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن باشقا ئىشنى دېدىمۇ؟ دېدى، ئۇنىڭدىن باشقا جىق ئىشلارنى ۋە ھاكازا دېدى. شۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىم بولغىنى مۇشۇلارنىڭكى ھالىغا ئاساسەن، ما گەپنىچۇ مۇشۇنى تۆت خىل ئىشقا بۇيرۇپ، تۆت خىل ئىشنى ياندۇرۇپتىكەن. مانا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى ئاللا، يالغۇز ئاللاغا ئىمان ئېيتىشقا. مانا يالغۇز ئاللاغا ئىمان ئېيتىشقا بۇيرۇپ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئايا، بىلەمسىلەر، ئاللاغا ئىمان ئېيتىش، يالغۇز ئاللاغا ئىمان ئېيتىش دېگەن گەپنى بىلەمسىلەر؟ بۇ نېمە دېگەن گەپ؟ ئەمدى بۇنىڭكى، بۇ ئەسلى ئەرەب، ئەرەب بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام گېپىنى چۈشىنىدۇ. بىز قانداقكى ئۇيغۇر گەپنى بىر-بىرسى چۈشەنگەن دەپ دېسە، چۈشەنگەندەك، ئۇققاندەك بۇ ئۇقىدۇ. لېكىن بۇنى رەسمىي توغرا بىر شەكىلدە، بۇ يەر چۈشىنەمسەن، بىلەمسەن، شەرئىي تەرەپتىن ئاللاغا ئىمان كەلتۈرۈش دەيدىغان بىر ئۆلچەم بار. شۇ ئارقىلىق بولغان بىر ئىمان دېيىۋاتىدۇ. شۇنى چۈشىنەمسەن دەپتى. دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئەلەم. ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە قىلدى بۇنى بىلىدۇ دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا يالغۇز ئاللاغا ئىمان ئېيتىش دېگەن مانىدىن ئىبارەت. شۇنىڭدىن ئىبارەتكى، شۇنىڭغا گۇۋاھلىق بەرگەيسىزكى، جەزمەن شەن ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق دېگەن نەرسىنىڭكى ئۆزىنى گۇۋاھلىق بېرىسىلەر. گۇۋاھلىق دېگەن نېمە؟ نەچچە قاتار دېيىلدى، يەنى ئۆزۈڭلار ئۆزۈڭ ئاغزى ئارقىلىق چىقىرىپ دەيسەن، ئۆزۈڭكى ئەزالار ئارقىلىق مەن شۇ ئاللانى بار دەيدىغان ئادەم دەپ، ئۆزۈڭكى قىلىقلىرىڭلار ۋە ئەزالىرىڭلار ئارقىلىق بۇنى ئىسپاتلايسەن. بۇ ئاشۇ دېگەننىڭ ئۆزى نېمە؟ باشقا مەۋجۇداتنىڭ ئالدىدا مەن ئاللاغا گۇۋاھلىق بېرىدىغان ئادەم، ئاللا بار دەيدىغان ئادەم دەپ، مەن ئەمر نېمە؟ مەرۇپ بولغان ئىشنى داۋاملىقچۇ قىلىدىغان گەپ بۇ ئەمدى. مۇنداقچۇ قىلىسىلەر. ۋە شۇنىڭغا گۇۋاھلىق بېرىسەنكى، جەزمەن مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسىدۇر. بۇنىڭ گۇۋاھلىق بېرىشتۇر. مانا بۇ ئاللاغا، يالغۇز ئاللاغا ئىمان ئېيتتى دېگەن گەپ، مانا گۇۋاھلىق بېرىشتىن ئىبارەت بولغان نەرسە مۇشۇ، دېدى. ئانداق بولغاندىكىن ئىمام بۇخارىينىڭكى مۇ يەردە كەلتۈرگەن سەۋەبچۇ مۇشۇ. يەنى دېمەك، ئىمان نېمە ئىكەن؟ شاھادەتكەن. شاھادەتنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ مانا ئەمەل، شاھادەتنىڭ قەلبى. مانا بۇ تىل ئارقىلىق دېيىلغان نەرسە. ئانداق ھەم قەلب، ھەم تىل ئارقىلىق. ئانداق بولغاندىكىن تىل ئارقىلىق دېيىلغان نەرسىنىڭ ئۆزى ئەمەل. بولغاندىكىن بۇ ئىمان بولدى. پەيغەمبەر بۇنى ئاللاغا ئىمان ئېيتقاننىڭكى ئۆزى شۇ دەپتۇ. ئانداق بولغاندىكىن ئەمەل ئىمان ئىچىگە كىرىدۇ دەيدۇ. ئىمان دېمەكچى. يەنە ئاندىن كېيىن، ۋە ئىقامىس سالا. يەنە ئاللاغا يالغۇز ئىمان كەلتۈردۇق، ئىمان كەلتۈردۇق دېگەن گەپ ناماز ئوقۇش دەيدۇ. نامازنى بەرپا قىلىش. بۇ ئاللاغا يالغۇز ئىماننىڭ ئىچىگە كىرىدۇ دەيدۇ. مانا، ناھايىتى ئېنىق بولدى، يەنى ئىماننىڭكى ئۆزى ئىكەنلىكى. يەنە بىرسى قالدى زاكاتنى بېرىش. يەنە بىرسى قالدى رامىزاننى مانا تۇتۇش. روزا تۇت، رامىزان ئېيىدا روزا نېمە قىلىش؟ تۇتۇش دېدى. ئەمدى تۆتىنچىسى، شۇكى بەرگەيسىلەر سىلەر ئېلىنغان ئولجىدىن بەشتىن بىرنى ئاللانىڭكى رەسۇلى ئۈچۈن، يەنى غېرىب مىسكىن، مۇشۇنداق دۆلەتنىڭكى، ئومۇمىي خەزىنىسى قويۇپ، دۆلەتنىڭ، ئىسلامىي دۆلەتنىڭ نەرسىگە ئىشلىتىدىغان نەرسىگە بېرىسىلەر دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ تۆت نەرسىنى ئۈچۈن دېدى. ئەمدى بۇ تۆت نەرسە دېيىشتە، شاھادەت ئەللا ئىلاھە ئىللاللا بۇنىڭغا بەش بولۇپ قالىدىغۇ دېسە، يەنى دېمەك، شۇ نەرسىنىڭ ئۆزىگە مانا ئىمان ئېيتقاندىن كېيىنكى تۆت نەرسە، تۆت نەرسە مۇشۇ ئەمدى. ئۇ قاۋۇ ناماز ئوقۇش، زاكات بېرىش، روزا تۇتۇش، نېمە قىلىش، بەشتىن بىر بېرىش. مۇشۇ نەرسە. شۇنىڭكى قىلىپ بولغاندىن كېيىن بەش، تۆت نەرسە دېيىش. بولمىسا بۇ نېمە بولۇپ قالىدۇ؟ بەش شۇ بولۇپ قالىدۇ. ئومۇمىي مەجمۇسى مۇشۇ لا ئىلاھە ئىللاللانىڭ ئىچىگە شۇ كىرىدۇ. شۇنىڭ ئىچىدىكى بەش نەرسىگە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى دەپ، تۆت نەرسىنى نېمە دېيىش شۇ. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن ھەجنىڭ گېپىنى قىلمايدۇ؟ چۈنكى بىر رىۋايەتنىڭ ئۆزىدە بۇلار، مانا ھىجرەتنىڭكى 6-7-يىل كەلگەندىكى تېخى ئۇ چاغ ئۆزىدە ھەجنىڭكى ئۆزى پەرز بولمىغان. پەرز بولمىغاندىكى بۇ ئېتىبار بىلەن، ئۇنى ئۈچۈن دېمىگەن. ياكى بولمايدۇ، ئۇ چاغ ئۆزىدە بۇنىڭكى ئەھۋالىغا نىسبەتەن مۇھىم بولغىنى، چۈنكى بۇلار شۇ ھەج پەرز بولدى دەپ بۇيرۇغان بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى مۇزەر، يەنى قەبىلىسى بولغاندىكى مەدىنە بىلەن نېمىنىڭ ئارىلىقىدا كېلىدىغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار، يول ئەمىن بولمىغاندىكى ئۇ چاغدا ھەجچۇ نېمە قىلالمايدۇ، قىلالمايدۇ. مانا قىلالمىغان مۇشۇ ئېتىبارى بىر قانچە ئېھتىمال بىلەن شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسلام دىنىمىزنىڭ ئاساسىي رۇكنى بولغان بەشىنچى ھەجنىڭ گېپىنى قىلماسلىقىنىڭكى سەۋەبى ئۈچۈن مانا مۇشۇ دەپ قارايدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن، ئەمدى مەغنەمدىن بەشتىن بىرنى بەرگەيسىلەر. يەنى ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزىنى بەشتىن بىرنى بېرىسىلەر، بۇ ئىمان دېدى. شۇڭا ئايەتتە ئىمام بۇخارىي ئادائۇل خۇمۇسى مىنەل ئىمان دەپ مۇشۇ گەپنى دېيىشىچۇ شۇ. ۋە توستى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى تۆت نەرسىدىن توستى. تۆت نەرسىنىڭكى ئۆزىنى ئىشلىتىشتىن نېمە قىلدى؟ ۋاقىتلىق ئۇنىڭدىنچۇ توستى. ئۇ قاۋۇ ھەنتەمدىن توستى، دۇببادىن توستى، نەقىردىن توستى ۋە مۇزەپپەردىن نېمە قىلدى؟ توستى. مۇزەپپەتتىن توستى دەيدۇ. ئەمدى ئىسلام دىنىمىزدا ھارام قىلغان نەرسە نېمە؟ مانا بىر قانچە نەرسىدىن ئىبارەت بولغان نەرسە بولۇپ، شۇنىڭكى قاتارىدا ھاراق. بۇ ھاراقنىڭكى ئۆزى ئىشلەپچىقىرىش جەريانىدا بىر قانچە نېمە قىلىدۇ؟ ئىش كېتىدۇ. بۇنىڭ ئىچىدە، بىر قاچا قويۇپ، ۋە ھاكازا قىلىپ، مۇشۇنداق ئۇنى سېسىتىپ، ئېچىتىپ، ئاشۇ رەسمىي مەست قىلىدىغان ھالەتكە ئەكېلىدىغان گەپ. ئەمدى مەست قىلىدىغان ھالەتكە ئەكەلگەندىن كېيىن، ئىسلام دىنىمىزدا بىر نەرسە ھارام قىلغان بولسا، ئۇنىڭغا ئاپىرىدىغان ۋاسىتىنىڭكى ئۆزىنىمۇ نېمە قىلىدۇ؟ ئۇنى ھارام قىلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن، مانا بۇ ھاراقنى ياسايدىغان، مانا ھاراققا، ھاراقنى ياسايدىغان، زاۋۇت ۋە ھاكازا قاچا-قۇچا. شۇنىڭدەك، مانا بۇ ھاراققا، مانا ھاراقنىڭ ئۆزىگە ئاپىرىدىغان، مانا ئىشتىك، ھېلىقى ئېچىپ ياكى بىر نېمە بولۇپ قېلىپ، مانا ئۆزگىرىپ بۇ نەرسىنىڭكى ئۆزى ھاراققا ئاپىرىدىغان نەرسىنى تارتىپ ھەممىنى نېمە قىلغان؟ توسقان. مانا شۇنىڭكى قاتارىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىننەمەل خەمرۇ ۋەل مەيسىر دېگەن ئايەت چۈشكەندىن كېيىنكى بولغان بولۇشى مۇمكىن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ھاراققا ئاپارغان شۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلغان، ئۇنى ھارام قىلىپ، بۇنىڭ ئۈچۈن توسقان. دېمەك، بۇنىڭكى ئاشۇ بۇرۇنقى دەۋردىن تارتىپ ئۇ ھاراق ئىچىپ شۇنداق مەست يۈرىدىغان ئادەم بولغاندىكىن، ھەتتاكى ھاراق ئىچكەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆيلىرىدە ئاشۇ ئېشىكنىڭكى ئالدىدا تۈندە ھاراق باركەن بۇنىڭكى. كىرسە، كىرسە، ئىچسە، چىقسا ئىچىپ يۈرىدىغان. شۇنداق بىر ھالەتتە بولغاندىكىن بۇنى توسقاندىكىن، ئۇنى قىلمىغاندىكىن مەلۇم مۇددەتتىن كېيىن ئۇ نەرسىنى كۆرۈپ قالسا قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نەرسىنى كۆرۈپ قالسا، يەنە قايتىدىن بۇرۇنقى ئىشى ئەسلىگە كېلىپ قېلىپ، خاتا ئىشنى قىلىپ قېلىشى مۇمكىن. شۇڭا سەددۇ زەرىئە شەكلىدە بۇنى نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاقىتلىقچە توسقان. مانا بۇ يەردە ئەمدى ھەنتەم دەيدۇ. ھەنتەم دېگەن نېمە ئۇ؟ غېجى قاچا. غەجى قاچا ئىكەن، يەنى يوغان، مۇشۇنداق، يەنى كوزىدەك مۇشۇنداق بىر قاچا ئىكەن. بۇ يەردە ئاساسەن تائىپتا ئىشلەيدىكەن. تائىپتا ئىشلەپ شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ خورما ياكى ئۈزۈم نەرسىنىڭكى ئۆزى شۇ قۇيۇپ قىلسا ئىشتىكلا بۇ ھاراققا ئايلىنىدىغان بىر قاچا ئىكەن. مانا بۇنى نېمە قىلىڭلار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى توسقان. ئەمدى بۇ يەردە دۇببا دەيدۇ. دۇببا دېگەن بىر ئەسلى بۇ ھېلىقى كاۋىنىڭ نېمىسىنى نېمە قىلىدۇ؟ يەنى كاۋىغا ئوخشايدىغان تېرىدىن ياسالغان مۇشتاق نېمە ئۇ؟ بىر قاچا ئىكەن. بۇ قاچىنىڭ ئىچىدىمۇ ئۇنىڭغا ھاراق قويىدىغان، ھاراقنى ئىچىدىغان مۇشتاق بىر قاچا ئىكەن. بۇ باشقا بىر قەبىلە تەرەپتىن. يەنە بىرسى ئاندىن كېيىن نەقىر. يەنى ئويۇلغان ياكى ياغاچ بىر نەرسىگە ئويۇلغان بىر قاچا ئىكەن. يەنى ئويۇلۇش، يەنى ياغاچ قاچا بارغۇ بىزنىڭكى يوغان، يەنى دەرەخ بەك يوغان بولسا، يوغان كوزىدەك قاچىنى ئويۇپ قىلىدىغان گەپ. ئۇنىڭدىن كىچىك. مانا ئويۇلغان قاچىنى ئۆزى ئويۇپ قويىدىكەن. چۈنكى ئۇنى قويغان ۋاقىتتا ئىشتىك ھېلىقى نەرسە ئۆتكەندىن كېيىن، مەسىلەن، شېشىدەك نەرسە قىلسا ئۆتمەيدۇ. ئاندىن بۇنىڭغا قارىتا ئىشتىك سېسىيدىكەن ياكى ئۇنى ئېپ ئىچىدىغان بىر قاچا ئىكەن. بۇنى توسقان. يەنە بىرسى مۇزەپپەت. مۇزەپپەت دېگەن ياغلانغان. يەنى ھەر خىل ياغدىن ياغلىنىپ، پارقىرىتىپ قىلىدىغان بىر قاچا ئىكەن، شېشىگە ئوخشاش. بۇ نەرسىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ تۆت خىل قاچىنى نېمە قىلغان، ئۇنى توسقان. يەنە بەزى ۋاقىتتا دېدى، بۇ ھېلىقى ئاشۇ ئىبن ئابباس مۇقەببەر ما دېدى، ھېلىقى مۇزەپپەتنىڭكى ئورنىغا. مانا بۇ يەردە مۇقەييەر دەيدۇ. مۇقەييەر دېگىنىمىز شۇ، قەير دەيدۇ. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇنى مەن تۆت نەرسىنى بۇيرۇپ، تۆت نەرسىدىن توستۇم. بۇ نەرسىنى ئۆزى ساقلىۋېلىڭلار. ۋە خەۋەر بېرىلسە، بۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئانداق بىر كىشى سىزنىڭ ئارقىڭدا، سىزنىڭ ئارقىڭدا بولغان كىشىلەرگە بۇنى يەتكۈزۈڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، ئىمام گەپنىڭ ئۆزى، يەنى گەپنىڭ نېمە قىلساق، ئىمام بۇخارىي رەھمەتۇللاھنىڭ كۆز قارىشىچە، مانا مۇشۇنداق تۆتتىن بىرىنى بېرىشنىڭكى ئۆزىنى، ئولجىنىڭكى ئۆزىنى بەشتىن بىرىنى بېرىشنىڭ ئۆزى بۇ نېمە؟ ئىماننىڭ قاتارىدا ئىكەن. بۇ نېمە ئۈچۈن پەيغەمبەر بۇنى دەيدۇ؟ چۈنكى بۇنىڭ بىلەن مەدىنەنىڭكى ئوتتۇرىسىدا مۇزەر قەبىلىسىدىن ئىبارەت كاپىرلار بولغاندىن داۋاملىق ئۇرۇش بولۇپ تۇرىدۇ. داۋاملىق ئۇرۇش بولۇپ تۇرغان بۇ يەردە جەزمەن مۇسۇلمان غەلىبە قىلىدۇ. غەلىبە قىلغاندىن كېيىن بۇ يەردە ئېلىنغان ئولجا بار. ئولجىنىڭ ھەممىسى ھەر بىر مۇجاھىد، يەنى ئەسكەرنىڭ ئۆزى، ئۆزى ئېلالماي. بۇنىڭكى بەشتىن بىرىنى ئاشۇ يەردىكى جامائەت، توپلۇم، كوللېكتىپ بولغاندىكىن بۇ ئارقىلىق كوللېكتىپنىڭ بىر ئىشى بار. بۇ ئىسلامىي دۆلەت كىچىك بولسۇن، بىر رايون ئېتىبارى بىلەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى شۇ يەرگىچە ئىشلەتسۇن. چۈنكى ھەممە ئادەم ئۆزى ئىشلار قىلسا، ئۇنىڭغا باشقۇرۇۋاتقان، ئۇنى ئىدارە قىلىۋاتقان ئەسكەر، ئۇنىڭ باشلىق، ئۇنىڭكى تۇرمۇشى بار. ئۇنداق بولغاندىن بۇ قانداق قىلىدۇ دەپ ئولتۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا ھازىر ئەمەلىيەتتە بولىدىغان ئىشنىڭكى مانا تۆتىنچىسى بولغان، مانا نېمە دېدى؟ مانا بەشتىن بىرنى، ئولجىنىڭكى بەشتىن بىرنى مانا ئىسلام ھاكىمىيەتكە بېرىسىز دەپ مۇشۇنداق دېيىش سەۋەبچى شۇ. ئەمدى ئىسلام ھاكىمىيەت ئۇ چاغدا بىۋاسىتە ئۇ يا پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتاش بولمىسۇن، ئۇ يەردە بولدى-دە ئەمدى. ئەسلىدە ئىسلام، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بېرىسىز، ئىسلام ھاكىمىيەت بېرىسىز دېگەن گەپ ئەمدى. شۇ بۇ گەپنى دېيىشى شۇ. ئەمدى بۇ ھۆكۈم تۆت قاچىنىڭكى ئۆزىدە توسۇشنىڭ ئۆزى مەلۇم مۇددەت شۇنداق بولغان. ئۇنىڭدىن كېيىن باشقا بىر ھەدىسلەر بار. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بەرگەن. يەنى رەسمىي ھاراقنىڭكى ھارام ئىكەنلىكى خەلقلەرنىڭكى ئوتتۇرىسىدا ئورۇن ئالغاندىن كېيىن، رەسمىي ئۇنى قەتئىي قىلمايمىز دەپ چۈشەنچە بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاندىن كېيىن ئىشلەتسەڭلار بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان، يەنى ساھابىلەر رىۋايەت قىلغان، يەنە نېمە بار؟ باشقا ھەدىسلەرچۇ بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بۇنىڭ ھۆكمى نېمە؟ ئۇ ئەمەلدىن قالدى دەپ ئۇنى بىز مۇشۇنداقچۇ چۈشىنىمىز ئەمدى. ئاشۇ ھەدىسكە ئاساسەن بۇ بولىدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.